ينبر مو عنكها نفسي أما قدسك تسكت على محرتك كاب هوات يبلتي مو عنكها نفسي أما قدسك تسكت على عنكها تسكت الكلاب عبيت بلك الله هللويا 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 لوم بمحرتك صباح بمحرتك أتو هللويا بويز تبع هللويا بويز برتع نكو أبت صباح محرتك سلز بس حلي لومي صباح دحر صباحكم ونداولكم እግዚአብሔር አምላኬ እግዚአብሔር አምላክ ቅዱስ አሜን ንሱ አምላክ ንሱ አብ መቅደስ ሎ ሃሌሉያ ሃሌሉያ ሎማ ዓልቲ ክጽልየሉ ደለደለኹ አርእስቲ እግዚአብሔር ይመስገን አብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 እቲ ቅድሚ ኢዶሎን ሁላትና ንፈልጦና ግን ታደለያ ደለኹ ብድንገት ከአ ከም ብርቱ ህቦቡላ ነፋስ ካብ ሰማይ دهاي متى نتا أب أتقيت تأميت ما تزلوا بيتون نبزل ملا ما أقل لسان تما أقل لسان حوز مسل ترايم أبلع لنفسه وكفهم كأتأمته كلهم دما بمنفس قدوس ما لأم منفس قدوس كزاربو ذهبوا من بخالق أنقطات كزاربو جمرو أب تحت سماي كابزلو كلهم حزبي حياة سبات أبي يرسالم زنبرو أيهود نبرو إذا هايز مسكونة حزبي تأكبه بزربو أم كزاربو سامعهم كأكبلو زبلو وطفو هاليلويا كلاتهم تجرموا تدنون كم زي خابل إنه زم دزاربو كلهم قليون قليلاوي عنده أيكونون كما إلنا خل دا أخلها نببتين تولدنا لقاق أي كزاربو نسمعهم علنا إنه يكون من دابلي خير እግዚአብሔር ይመስገን ጎይታ ስታይልዎ ደቅ መዛሙርቱ መኻዱ መሕሳሕና ኣነቆም مستسمعهم سي أنا تخدكو حشكو يلو أنا مزخير جنا دتسانا لا منفس تهجبر لكم يلو كل أخلكم يلو حجي جماعة እግዚአብሔር مسكن كلاتنا وحدات يكوننا እግዚአብሔር مسكن أخلاتنا لو ما علتي كنت صلينا سلازي نجارزي حوارات كساب توم أكبابيهم حوارات قدميو أبي نيرم دفلت بق بفرحي توحيت أم بحنت جزاء من نيرم بق أبي لو ولا حدا سباي فلت أبني عذرا شاي بلهم بق أنفتهم سيحتهم أبزنا برلو جزء شو عقن برتحوا بلا نفاس متي منفس ون ملئهم شو خصم عجميرهم سبات كجرام مجميرهم كابتا ساعات دي عدما ندحريت أيبلون أي سمعنا أي تتصحفن حواريات بالتأمانات نتاس تأمنوا وانجيل أبوت أبصحهم وحليفهم آمين حنت معالتي كي جروم رومو حنت معالتي ندحريت كيبلو حنت معالتي سلا يسوس كتصرفون كزلفون كله حجوس كم ربحان دا قصروا خيرهم لو معالتي أنا نسخهم من إجزابيري مسكن لو معالتي إجزابيري مسكن هاليلويا اسكي لبنا نفتش اسكي دحريلنا كم آمنتي كم كريستيان بمنتهى إذ ملالس دلهم منفس قدوس أقدم دي ويس بأمر إذ ملالس دلهم إلنا لهم معلتي معناته بيتروس ثلاثة جزء كحد زجبر منفس قدوس مسؤولين برا كفرحون كروبت بتون كبق كشاقلون زجبرهم منفس قدوس دصران عم منفس حين برون كبتا ساعتي أجن بق تاني عم تويلهم شعو يتأملك تقلق جميرة فوسي بق من نقف كون جميرو እግዚአብሔር ይመስገን متبع كون جميرو حنت معلتي امنا نحدحدهم كي توارا بقى كي توادادرو كومبير كي غبرو بقى حنتن سينجل مايند وانجيل زبل علامه حيزهم وصيم እግዚአብሔር ይመስገን كم زي عينك شفاره بقى
ዘጽልሉላ ቤት ቅያር ጨርቅ ክዳን እኮ አይነበሮም እግዚአብሔር ይመስገን ሎሚ እንታይ ዝኸብደና ደሎ ንዓይን ንዓኹምን ካብ ርእሰይ ጀሚረ ይድጽልድ ኣለኹ ሎም ዓልቲ ከመይ ገይረ ኣሪኣትኒ ኢልና ካብ ቸርች ንተርፍ ኣለና ንሶም ገላ ብጭራፍ እንዳተገርፉ ከለው ልክ ማዓሲና ንሰብኽ ኢሎም ድማ ካብኡ ካብቲ መግረፍቲ ወፂኦም ኣብኡ ከለው ወንጌል ይሰብኩ ነይሮም እግዚአብሔር ይመስገን ጴጥሮስ አቤት ማእሰርተ አትዩ ህልም ዝበለ ድቃስ ወሰደኮ ሞት ተፈሪዶ ክንሱ ግና በመንፈስ ቅዱስ ተጻናንዒ ነይሩ ሃሌሉያ በዛ ጻናንዒ መንፈስ አውሽጥ ነይሩ አማ አኸል ቤት ማእሰርቲ አሞንጎ ሞትን ህይወት ዘለቅስ ምጽናና ህልም ዝበለ ድቃስ ወሲዶ እግዚአብሔር ይባረክ መንፈስ ቅዱስ ተቆጻጽ ይወስለ ዘነበረ አና ነስኹም ግን ወድና ጓልና ርእሱ ሐሚም ኹንጽል ትብዓት ይብላሎም ሎሚ ናበይና ንኸይድ ናበይና ጉጉል ንገብር እስክርስና ንፈትሽ ሐዋርያት ግን በቃ አንተ ማዓልቲ ካብታ በዓልቲ 50 ካብታ መንፈስ ቅዱስ ወረደላ ሰዓት ጀሚሮ በተአማንነት በመጽናዕ ወዲ እሞ እግዚአብሔር ይመስገን ጨርቂ አብረስ ጨርቂ ገለ አብረስ ገለ ክንብል እግዚአብሔር ይመስገን አእምሮ ንዝበቅ ደኺምና ድማ አስቆል በላልና እግዚአብሔር ይመስገን ካብሎ ሚኒ ነው ግን በመንፈስ መምልላስ ይሆን በላለኹ አብዝ ጉባኤ እዚ በመንፈስ ቅዱስ ከምቲ አባዓል 50 ዝነበረ ምቅጽጻል ከም ኾኸውን ጸልይ ያለኹ እግዚአብሔር ይመስገን አባይን አብ ሕዋቴን ከም ዝበለ ደጸናንዕ መንፈስ ሎም ዓልቲ ከም በሐድሽ እግዚአብሔር ይመስገን ከም በሐድሽ ከም ትደቂ ከም ተሐዋርያት አብ ሓደ ተአኪቦም ነበሩ ይድለና አብ ሓደ ነበሩ አብታ ገዛ በቃ አቤለው ደፍለት አቤአትዮ አቤል አለው ግና መንፈስ ቅዱስ ወረደ ግን ሽዑ በቃውታ ኸጭንጅሩ ጀሚራ ሽዑ በትብዓት ሽዑ መንፈስ ትብዓት ተመሊኦም ሃሌሉያ ኩሉ ህዝቢቲ አብቲ ኸባቢ ዝነበረ ተገረመ ይብለና ቃል ተገረሙ በቃ አይተማሩን ከገለ ፓርት ናይ መጽሐፍ ቅዱስ አይተማሩን ይለና ከፋፍ አሰብ ነይሮ እትስብ ዘረቦ ዘረባ ግን ንሽማምን ተዘበስ አዘዝ ደመም ነበረ ይለና ከዘገርም ጥባብ አፉን ወጥ ነይሮ ሃሌሉያ ዘዛና መንፈስ መስውስ ነይሮ አሜን በመልአት ተቀበለው ሃም ብዙ ሆነ ልቢ ሎማ عندي ፍልጠት ካደርብዩ አነ መባል I think أنا هوارات كم زمسلني أنا النتوم زدربي وكل سمعني أنا النتوم عليتهم أنت يوم بزيكت بكا أنا اليوم بتنفس قدس بكا تبيعه ثلاثة كيسي جوهو كينا قوي خلو كينا ميخاز بولو بكا ما أحاول أنا زخحت بفلس أسقابر بيتروس وباقي طرف بسكرم لو تلويتو هاليلويا بسكرم لو تلويتو بيتروس كان اسم كوينو زلوبت منفس معلتي عمانا يخون زلوبت آلناتنا زدربي تمرتنا زدربي بأمره من الناس يبقى بقى بلا الله هاليلويا فلتنا بناتنا نبلو أنا فلتي إلا بلك ما جمع منفس قدس I don't know نشهد بروين أكزابيري مسكر فلت إلا بلك منفس قدس كما جيرو سرح بخا that's why كيفو سخف أنا زلو بك كم زجير أتميتا خن خم زجيرو إن خم زجيرو يلني لا بلنا جمع نزل إشتي نكر بك نساتهم كنا زنكر زمويتهم أردوم نيرو كم زبلا قايم أردوم نيرو بك no matter what حنتي يعني راتو مسك على دار عيون خاط كسر عموت بمنات كويرو እግዚአብሔር ይመስገን نبات هاي وسكرعنا هم سوزخونا لبنيرو عين فلتني نازبل منتاليتي نيرو ما فسك توس درايف قبلهم نيرو نسو يزورهم نيرو تزنابر بيتروس أين برن شعو توم زنابر هوالات الصوم أين برن هاليلويا توماس كمانسي بك أنا سكسر سيزاك كسر زموت النازل برستوس قال سوي كوينو እግዚአብሔር ይመስገን ተዛዛና ለማፈስ በመልአት ወሪስዎ ተዛዛና ለማፈስ በመልአት ወጻዚሮ ሎሚ አነ ንስኹም እነዚ መንፈስ ዝንቀባበሉ በሐምብ ዝኮነ ልቢ በገርህ ዝኮነ ልቢ ሎሚ አነ አይፈልጥን ይብላለሁ
ነገር ግን ንስኻት ፈለጥ መንፈስ ካምስ ዘመን አንግን ንስናውና حق زبالة مرحنا እግዚአብሔር ይመስገን ንስቱ ድራይቭ ከገብረና ዝግቦ ቸርች ክትከውን ዝገበራ መንፈስ ቅዱስ እዩ ቸርች ክትከውን ከምዚ ሎሚ ደላይናዮ ቸርች ክትከውን መንፈስ ቅዱስ ኤግዚስት ክትከውን ገይርዋ አፍልጠት ሐዋርያት የተሞርከሰት ቸርች ቤተክርስቲያን ክትባሃል ቤተክርስቲያን ከም ቤተክርስቲያን ዶም ክትብል ዝገበራ መምጻት መንፈስ ቅዱስ ጥራሕ እዩ መንፈስ ቅዱስ አላው ተዘገርናዮ አሸገርት ሰባት ኢና كنا شجعنا تسوي أبز الزمن زي فوسي بزح زي الرئي تعمرات بزح زي الرئي تروق بزح زي الرئي لوم يمكن هاليلويا أدلك هدلك كالهم أدلك كالهم مفس قدوس كمان نمكي زي العالم تبلين ميخ فالك كالهم مفس قدوس أدلك كالهم دليل كله تحت كبل دليل الله كم كركخ كود دليل الله كويتين أملاحين منفس كادلين لله منفس داويد كله سيلو يلوك منفس كايتو سيلي السوايتو سيلي السوق دليل كل يترف يلو من قاس يترف كل يترف هاليلويا منفس قدوس هاي بيت زين عالم لكالنا منفس قدوس كمتي أبو الحمسة لون كم ولا ليانا ساكسابير الله نعمنا لبتنا تخاص نحسب لبنا فرلنا ويتا لبنا منفس قدوس كسامة معلوم نتسلي علينا مسوق كسامة سوقه الله مسحنا اسمه كل جزء مسحنا يا هاليلويا منعت يسوع كريستوس لنا نسو مسمت صدقناي كاب يرسالم كسر مصحف بك لميت سكبر كان غير هاليلويا لو معلتي منفس قدوس دليل كلنا بك بتحس منفس دليل كلنا بك دليل كلنا هاليلويا بك بأمره من ملاسي أخلنا بلاله يا أخلني بمنفس من ملاسي أخونا اللي يتسألي له ويتعين أملاخين بك أخوهم اللي له زابير أملاخين كل يتصرف هاليلويا كنتي حوالات كسر حموت مسكال نحن بقول بك أين بك أين يرون كل حفهم تسقسي أم حليفهم حوالات أتي أوجد مثل بلا منفس قدوس كم عينة تحت كم عينة تحت له برسوناليتي نيرو سأعطوا له دلوني لون زلزلوا له بيت زي منه حدا مرسيعهم هيوتهم مرسيعهم بس اوكي هيوتنا آخر بيربي حدا نحن قد فايحهم بنزل له كنا منفس قطعم كلنا من كبس እግዚአብሔር ይመስገን لما عندي فتقتنا أنا نتنا دربينا أنا ودق لما حالتي أنا زبلو زفلت ويا بالله أي فلتني بجكاها بجكا زفلت منفسك بجكا زلب منفسك كلا فتقت يا بالله أدرب يولله ما نزلت يدرب الله هاليلويا فتقوم بالقلبات فتقوم بالفقات فتقوم بالحاسك خير هاليلويا ويتا يتقلي الله بديسيبلين كنا ملالس منفس قدوسك أو مجتنامك سدون جولك هاليلويا نسوس بخصوص كبرنا هاليلويا كاس أبري رسنا كساس فرقنا نسوس كنترول كبرنا جابير أملاخي بقى فتوك مكره فتوك جاهي هم بتسمعوا لو بي لو معتي دلي عليه لو معتي منفس كلام الأرض وأصلا دلي عليه لو معتي كابتن ما هذا حاجة وسام قول دلي عليه لو معتي بس أصحاش بوسام وين هاليلويا بفقري خجل دلي عليه هاليلويا كجل حيلي كتولوني كبرت نعمتي هاليلويا كتعب نعمتي هاليلويا كمان يجيزين العلي منفس كلام معكين ليلو تحت بلالله أبو تحت بلالله أبو هاليلويا منفسك لومي أوزي جزيزي أوزي كفو زمن منفس قدوس تدلي
هاليلويا كمان نمجي نلعلي ندليك لنا هاليلويا ندليك لنا قصنا ندلي لنا هاليلويا كلبسك كان ندلي لنا كلبسك كل سلمك كان ندلي لنا هاليلويا بس أشلماتنا تكون هاليلويا يسوس لو ما عاد تسلي له كانتي أبو على خمسة زربرة كم لو يكون سلي له نبرت أكون سلي له ما أكون بس أخذت ساعتي زغل كلهم هاي نبرة كيف تصدق كنا والومسي أمور إحنا نسبق نفرح خيمي غير يقول لنا بك إحنا أملاكنا نفرح نحن خور بيزر نبرة زقورة يسر خيمي إينو بدفرت هاليلويا بدفرت سم أملاك صور جميرهم استقبل ولا تتوهلوا نسحب كنفرح عين هنا للناس كساب كمزة عينات تمعت كساب أموت تفريدوك أبيت ما أسرتهم شو أسي هيرودوسي رأسي قريتو مسار عينات هزب دس كمزونا مسار عيس نبيدروس دما داغونا يمكن حاليلويا داغينو نمو دما تفريدو وصبح ما كمورسي بيتروس توصل نابسبات زين لا فلت بيتروس باترينو دقيسو أنا ميعوس لزنبرة منفس مليء قوس نبرة يفلت إنسو يفلت يتكيرو نهيرودوس أواجه كون تقدسو أتي حسب أوس ملء منفس قدس وصعي راح تقدسو كسا حجي منم جيتيلي بين وجه بيتروس كحج ولا حد أمز حق الزنبر من عين غريلا نجار جنوات ما حد متشجع وخلو حلو تأوهلو بيتروس بك يلا بيتروس يلا بيتروس واتيو تمل أحد ما نتايلو بتنا يسولون متحلل فأوهم ونيل نخام يخم واتهم أو خير جمع سبق جميرو هاليلويا أو واجد ما حسب جميرو تير كوينو تمستير تايو من هالوقت أنا نسخون أتمل أحتزوز أنا عملت أي ما سكروا شو موت أنا شعن عيسوس قويت أيضا بالمحل نابز مدينة كنا وقفت مدري أو خمكي كذا أبتي متحلال فيه أفتي بزوح سر زلوه أو وانجيل كسبخ جميرو Oh my God اسمها فسزلو معتيد لينا له كبيت معسرتي واتي بقى تأمرات خوينيلو سقرانو ما يقبرن سوراي كذا أي تسددن أو خوينو أفتي خبابي أفتي إيريا بزوح كيرا حقا أو وانجيل كسب خجل مش كمزي كم زخيت قبرنا إذا سمز خيت سوعي لكم وانا سابق فرح يكون لنا بقى هاليلويا معلتي تنفس قدوس هاليلويا كمز عينت تبعت كمز عينت كان زجت كمز عينت منفس أباينا بخومي كالصبر أزيفر أملاخ ما أنت أملاخ زود ما أنت أملاخ زود نخو مزج أكنا ما ننتهي بقى حلكس يلي هو ثلومي أبكيدو بقى دوز بلس تانتس قبره بقى أبتكوهي أبتي كريستوس أو أدو نفاسي مع عبالي عفر بقى دلي تعتقن زامدر تليلاتك أدقت تليلات دليت نقرات كونتات بزي قدس لومي دوزبل منفس تتقنع منفس أباينا بخون يخون تابيري مسكن ومعالت دم هاليلويا يزي بالله تابيري مسكن هاليلويا زي أبيتروس أبها ورد زنبرة منفس زي أبا الحمصاز ورد منفس تتقنع منفس زبرت منفس زي فرح منفس كان تخي قبل أني تبل تجمر شعبك كم تمجمرتا تذكر ورويتا تقبل فين كلها وانجيل كالا زي
يرجعكم أو تملسوا أو نمتلس أبت أشنتنا نبلس أين ورث عب منفسنا وعلم أين لبم مقطط أين بلك أشنت راح يسوى أنا مس عمله كمي من ملالس نفلت مسابات كمتي كريستوس بلنا إلمناين قرأت كنكم المسؤول أبتي قريت كمان يقبعنا أفت خالق الدنيا أفت منفسنا وعالم كل كيسي قرأت كنكم يقبعنا هاليلويا كيتم هاركم كيتوصي كون نيلون كابير سالي غوبس كيكونكم كينفعكم تيولوجي كيتم هاركم إذا خيوصيكم كم زي ديجري ماستر كيدوركم كيتوصي كون نيلون منفس قدوس كيملأكم كيتوصي منفس ملأ قدوس كيملأكم كيتوصي هاليلويا دربيو تمرتخ حجي دربيو فلتك دربيو أنتك دربيو أنا تبلم أنا خمسي كذا ضدك يا أفرس لو ما عتي أفرس I'm just nothing ولا حدا بالليل أنا بادوي بزي منفسك ولا حدا بالليل بزي منفسك ولا حدا بالليل بزي منفسك زمنو يا بالليل بزي منفسك ولا حد طباب يا بالليل هاليلويا لوني بمرو من اللاس نقرف له هاليلويا لوني بمرو من اللاس يبقع ولا له هاليوتي برسي زخدكو أيوة عنن هاليلويا أيوة عنن أتقمنن نياقوب بروحو زخرو من قد أيوة زياله ولا وقع في الوش تفتي خلصو تفقير خلصو تمريت خلو خلصو بخرنا ناتو خلصو نسو تفقير نياقوب فتخوني إيساو تقرأه إلو እግዚአብሔር ያዕቆብ ሲተረድው حسب لراهيل حسب قال الدالابا بتي خبل عدمي يودي وصل زخيز بأمر وصل زخيز نفرح نقر لو ما عندك كي دخلنا بمنفس من الناس بقى هم يخون بالعلو زابي ربو مستكزينا هم كيدك زابي المسكن زمرنا سلامكم هقرنا سلام يخون حسبا يبت زابي رام لخي كل نقرا أخا حليف ما نبكالنا مزرنا نقر حلو خلق زبالا الحك اللي تي منم كردنا عيكلت فنقر كن نسخات فلتيها إيدكا إرتراتخو بصحنا تذكرنا زابيرات تتحيزنا كم تنيم يازقبل مناطق هاجرنا كان كم عينة جزيم تعلنا زابير أملاخي هاليلويا لو ريما من سياتنا حيزنا نبخا ولدنا نعشتو وتتات كلهم هزعنات كلهم حيزنا نبخا نمسألنا زابير أملاخي أبتحت إقر خانة دربي أبكل خانة سمرو زابير أملاخي منفس كامل عيو هاليلويا بمنفس ولا من لا سولو تخون هاليلويا منفس قدوس أبدأ اليوم بزي حق هاليلويا بزي حق سابع اليوم فساس سابع اليوم تقاص أروم بوسس كمروم هاليلويا بجيسا بيسوس كريستوس أمر من سياتنا توقتت أمر لقلنا توقتت أمر حسناتنا توقتت أمس تكنولوجي سبحو أزين ولا دفن تاني زخونا الجزيت قلنا نسخات خير مخنياتو كنا تكنولوجي كي لخلو نسخة سلطوني قديم كاسلطوني كل الجزي خابا خالص الطليل كابا خالص بعبن يلم زمت نسخة خاسلطوني عبدك أنا نسخة سلطوني نسخة كسر حي نسخة مرحية نسخة كل نجار وتقاطع كل بوتا بالصوب زابير أملاخي تأمرت أبو ميخون هاليلويا سلدكنا تسلي الله سيطان بقوم يتحكس السيئة يبللو بنتقارو نسخة ايه أجندة سيطان عفرسات مسؤولكم هاليلويا زابير أملاخي تمسكنا كيزي زنبرنا كيزي سلوخن كاكس
እግዚአብሔር አምላኬ ካባኻ ይኾይንና ሳዕኻ ድማ እዩ እግዚአብሔር ሁሉም ስለትኾነ ጊዜ ሰዓታትና ንስኻ ተጠቃመሉ እግዚአብሔር አቦይ ብምሳዕና ንስኻ ክብርሃብ ብመዝሙርና ብኣምልኾና ብስብከትና ንስኻ ኩሉ ክበረና ኣብዚ ቦታ ንስኻ ቤና ተረአ ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ አሜን። Hallelujah, Jesus. اسكبتي حيل زبن نخول هاليلويا اسكبول هاليلويا بتنسو زبن حيل نخول هاليلويا بتنسو زبن حيل الدوي لخمس كنا يخيل بتنسو زبن حيل بحوس كمال على سخيل بتزبن حيل نمك سوغر يخيل شكرا يخيل هاليلويا جابير مسايكا مخالو زتر على هاليلويا من أوتو تساقاب تقبيل يسكور هاليلويا فنحن نسكبر فنحن نحبر زي وان مسجانا بك عزيز بس جابر سلام ريت جوه في السعادة هاليلويا فنحن نبر الأول كمن أوتو تساقاب تقبيلك أزن جرب تساقاب وش تجزله هاليلويا ملعات هاللني كوي تيستل على هاليلويا تمنيشي مساي سنزل آمين. هاليلويا رابا شاب لنا مسكنك كبارك رفض كالنا بزرفت زي كل جزي حدش تخون كاملا حجونا ما خنا بحدش قلت امين تمامين بقى هاليلويا وارغونت شمكاسكو وارغونت شمكاسكو وسلي زي بارغاي حالو ما خلاش مكجيابي زي سو عاي حالو مكجيابي زي عباي حالو بك عيتو غبرلن مالتي سقزبل بس ساعات يعني እግዚአብሔር كنخبر زوسنا يا ساعات ابزا ጊዜ زي انا املاك نمخبر زصغمو بك عيتردون دلو مالتي هاليلويا ስለዚህ በቃ ሽምካጽው على غبار كله ولا هاليلويا يسوع بارخون شمكا ممليسه بارغون شمكا ممليسه بارغون شمكا ممليسه بارغون شبكة ممليسة بارغون آمين يودسون سبكا ممليسة بارغون سبكا ممليسة أمسكرو سبكا ممليسة
ባርኹን ስብካ መመሊሰ ተመስግኖን ስብካ መመሊሰ ይወድሱን ስብካ መመሊሰ Yes. Hallelujah. Baruchu nisibka melise. Baruchu lana nishim Jesus. Baruchu lana nishim Jesus. Na'biyam lana nishim kan Jesus. Hallelujah. Yigba kasila zghona. Hallelujah. ረጋበትና ንስኻ ስለዝኾንካ ሃሌሉያ ናይ ህይወትና ትርጉም ንስኻ ስለዝኾንካ ሃሌሉያ ጀባ ኺልካ ትርከብ በይንኻ ስለዝኾንካ ሃሌሉያ ባርኾ ንስብካ መመሊሰ ባርኾ ንስብካ مليسة آمين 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 نباركوسك لعل اسكنا بولنا تشمو هاليلويا ممليسنا نباركو خلنا حيلنا كحدث ممليسنا نباركو خلنا نجرنا خرقف ممليسنا نباركو خلنا كبرو خجلس لنا هاليلويا ممليسة بابا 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 ممليسة ممليسة son sibka memelise hallelujah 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 yes كن باروخينا امين دو شمو خنصوع كنعبيو كنغننوينا امين دو لعل بزبلنا قطر دما نسكا خبرنا هاليلويا لعل بزبلنا قطر نسو دما نغرنا خلوتي هاليلويا لعل بزبلنا قطر نسو دما هاليلويا ابرخ بوتا خوصاناي هاليلويا امين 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 يسوع شالا بابا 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 Jesus hallelujah gononi Jesus sotoni Jesus hallelujah hallelujah abzayka azayka wazbaha shnat hone amin qarom ba ghalka hizayo تمسكن الله تمسكن كي كوني تمسكن كي كوني تمسكن كي كوني تمسكن كي كوني عمك كاي عمك كاي عمك كاي عمك كاي ويتا يسوع سكزا من زبلة راي عمك كاي زعمن عمنكاي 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 ويتا يسوع كبر زلو وصف كبري يهبكا كبري يهبكا كبري يهبكا تعالي كبر عنا تعالي كبر
كبري كبري هاللويا كاليها كبرغالكا كاليها كبرغالكا كاليها كبرغالكا كاليها كاليها كبرغالكا كاليها كبرغالكا كبري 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 عليها كبر غالكا عليها كبر غالكا عليها كبر غالكا عليها كتفوس عليها كتفوسيها تعالي تفوسيها تفوس تعالي تعالي تمحريها تمحريها تعاليها تناقف تعاليها تناقفيها تعاليها تبرتعيها تعاليها تبرتعيها تعاليها تساقر تعاليها هذا الساقر اسكي الساقر زي زمر حالي تعاليها تخبر تعاليها تخبريها تعاليها خبري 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 كبري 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 يهبك عليها تكبر غالكا عليها تكبر غالكا عليها تكبر غالكا هاللويا سي تعالي زخوكا بينك يسوس حسن الذهب مركز تفعلو سر أزقما أسفع بسيبلو كونت عترقيت أحابرو لغالكا كيرا أخو جنا كلو بارخكا زيالك هلو الشرايخا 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 وحسن الذهب حسن الذهب مركز تفعلو سر أزقما تدفع زي ملو كونت عترقيت أحاورو غالكا كيرا أخو جنا كلو بارخكا يسلو كهلو الشرايغو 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 نكاي يا أمريكاي أمريكاي يا أمريكاي ويتاي زامن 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 أمريكاي يا أمريكاي أمريكاي يا أمريكاي ويتاي يا أمريكاي أمريكاي يا أمريكاي كبري زلوا كبري كبري يهبك كبري يهبك عليها كبر غالكا عليها كبر غالكا
تفوسيخا كاليخا تفوسيخا كاليخا تبارخيخا كاليخا تبارخيخا كاليخا الساقر كاليخا الساقريخا كاليخا كاليخا تبرتع تبرتعيخا كاليخا كبري زلوه كبري كبري هبكا كبري هبكا هاي كاليخا هاي هاي تكبر قلبك هاليلويا كاليخا تكبر كاليخا تكبر قلبك كاليخا እንደገና خبر زلوه كبري هبكا كبري هبكا كبري هبكا كاليخا تكبر قلبك كاليخا كاليخا تكبر قلبك كاليخا آمين هاليلويا آمين آمين ሁነታቸው የኦም ተስፋ ንኸቕርፁ ጸላተይ ክጉርሖም በረኸተይ ክሰርቁ ብእምነት ምጽባይ ተበልዎ ኸንቱ እተሓሳስባይ ተኾነ ዘይምቹ ኢየሱስ ሕያው ኢኻ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ብኹነታት ጨውዮም ተስፋ ንኸቕርፁ ጸላተይ ክጉርሖም በረኸተይ ክሰርቆ ብእምነት ምጽባይ ተበልዎ ኸንቱ እተሓሳስባይ ተኾነ ዘይምቹ ኢየሱስ ሕያው ኢኻ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ኣይኮነን ከምኡ ኣምነካይ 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 ወይታ ኢየሱስ ኣምነካ ኣምነካይ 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 ወይታ ኢየሱስ ኣምነካ ኣምነካይ ኣምነካይ ነገረይ ኣምነካይ በልዎ ኣምነካይ ኣብ ደቀይ ኣምነካይ ኣብ ናብራይ ኣምነካይ ኣብ ስርሐይ ኣምነካይ ኣብ ጥዕናይ ኣምነካይ ኣምነካ ኣምነካይ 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 ክብሪ ዘለዎ እስኪ ክብሪ ይበካ ክብሪ ይበካ ክብሪ ይበካ እንደገና እስኪ ክብሪ ክብሪ ይበካ ክብሪ ይበካ ክብሪ ይበካ እንደገና ክብሪ ዘለዎ እስኪ ክብሪ ይበካ ክብሪ ይበካ
يقبوي تبلسك كاليغا جبرغالكا كاليغا جبرغالكا كاليغا جبرغالكا كاليغا جبرغالكا تفوس ليغا كاليغا تفوس ليغا كاليغا تفوس تبحريغا كاليغا تبحريغا كاليغا تبحريغا تبرتعيغا كاليغا تبرتعيغا كاليغا تبرتعيغا تخبريغا كاليغا تخبريغا كاليغا تتقويغا كاليغا تتقويغا كاليغا تتقويغا كبري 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 يهبك كبري يهبك كاليغا غبرغالكا كاليغا تقبرغا كبري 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 هبك كبري هبك كبري هبك كاليغا غبرغالكا كاليغا كاليغا غبرغالكا كاليغا غبرغالكا كاليغا كتقبرغالكا كاليغا كتقبرغالكا كاليغا كتقبرغالكا آمين كتقبرغالكا وسخ المبر أي قدلن مسكانا أي قدلن وسخ المبر أي قدلن مسكانا أي قدلن نعها يسوس نعها يسوس بملو حيلي بملو حيلي بملو حيلي بملو حيلي بملو حيلي مليسا وسخ مليسا وسخ مليسا وسخ مليسا وسخ هاليلويا وسخ المبر أي قدلن مسكانا أي قدلن وسخ المبر أي قدلن مسكانا أي قدلن نعها يسوس نعها يسوس بملو حيلي بملو حيلي بملو حيلي بملو حيلي بملو حيلي بملو حيلي مليسا وسخ مليسا وسخ مليسا وسخ مليسا وسخ هاليلويا هاليلويا آمين آمين يعزز مسكانا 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 هاليلويا يعزز زللتا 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 يعزز زللتا
يعزاز سللتا هاليلويا يدمغ طاغعيد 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 هاليلويا يعزز مسكانا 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 هاليلويا سلتا يعزز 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 سلتا هاليلويا آمين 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 يمزح يعزز لسان عخو يقبعك مسكانا يعزز كابز قبع زينا بخا يعزز نام محضرك يعزز نبلا لنا متان برختنا خبزح متان بقاعد ما خلنا تقلص يمزح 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 حلقا قويتا هابو يمزح حلقا سكبلو يمزح حلقا اللهو يمزح حلقا اللهو يمزح حلقا اللهو مسكانا يمزح حلقا اللهو مسكانا يمزح حلقا اللهو أملخو يمزح حلقا اللهو سلازق باك هاتراي نقرات يغنع يغنع نقرات يخون يخون نسخاقن نقص كبري سلازق باكا نسخاقن أملاخ كبري سلازق باكا نسخاقن أنت سليت حارركا سلازق باكا نسخاقن بزلال ما فقر زفكر كان سلازق باكا هاتراي هبكا اللهو مسكانا سلازق باكا هاتراي هاللويا أنت فترة زسك دل كاملة أنت فترة زجزاء كاملة أنت كل زمبر كخل كاملة أنت ملاعته قاد سجيدهم زيت أقبل كاملة أنت خبر خابت تبع حدش زخنة أبري منت حدش زخنة جابر أملاق نسك دل كالنا نجزاء كالنا نخبر كالنا نخبر كالنا نخبر كالنا نخبر كالنا ننجس كالنا نخبر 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 كالنا كبر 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 هاللويا عزاز مسكانا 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 يعزز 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 مسكانا هاليلويا مسكانا خبزح خلق زيابير دبخ يبل مسكانا خنبزح خلنا زيابير دبخ يبل عم نجر كاب قدايكا እግዚአብሔር ከተረኽቦ ደለኻ በምስጋና ደውበል እግዚአብሔር ክርከበልካ ጸላይ ምስዓር ንዑ ሽግር ኮይኑ ወይ ፈለጥኒ ነገር ካብ ምፍዋስ ሽግር ኮይኑ ወይ ፈለጥኒ ንእግዚአብሔር ኮረን ዝኾነካ ሜዳን ምግባር እግዚአብሔር ሽግር ኮይኑ ወይ ፈለጥኒ ግና ከብግብ እግዚአብሔር በምስጋና ደው ክትብል ግን ይደለካ ሃሌሉያ ሃሌሉያ ኣብ ዘመንና ሙሉ እግዚአብሔር አምላክ ክነኽብሮይና ኣብ ዘመንና ሙሉ ክነመስግኖይና ምክንያቱ ንሱ አምላክና ስለዝኾነ ማንነትና ንሱ ስለዝኾነ አለና ንብሎ ንሱ ስለዝኾነ ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
أب زمانكم كخبر تدلي سوات كديكم لو معاتي بلو أب زمانك تكبر دليك الله بلو أب زمانك ترى دليك الله بلو هالي زماني منم نجار على ما يتتقم له بلو عيد اللي عالم دي كونس أوفيس ناتي دي كونس زسرح عن كامباني دي كونس بك عمتاتي كودوس نسخة عمتاتي كتقول دليل الله نزي ترافنا يمدر نجار دي كونس سمايو نجار بك على بيك جزون عخاز خبر هيوت كهلواني دليل الله هاليلويا زماني ببرلو يسوع بينها ووعلي ببرلو يسوع بينها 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 بحثن يسوع بينها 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 وبينها بحدن يسوس بينها بينها يسوس بحدن بينها بزمني ترى يقول يسوس نسخات كبر كلا خايز تعمنا نسخة بينها خطر خلا بزمننا يتعمنا هاليلويا ببرلو يسوس بينها مواعيدي ببرلو يسوس بينها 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 بحثن يسوس بينها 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 بحثن يسوس بينها زمني يبرلو يسوس بينها ووائلي يبرلو يسوس بينها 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 وحدن يسوس بينها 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 وبينها وحدن يسوس بينها زمني يبرلو يسوس بينها مواعيلي يبرلو يسوس بينها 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 بحدن يسوس بينها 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 بحدن يسوس بينها يسوس بينها ويتا بينها زجارة عيدلك بدكاز هداك بحطون البيت بفغرق عيدك عالحليب البيت بفغرق عيدك
ኢየሱስ በይንኻ ጎይታ በይንኻ ዝጫረት አይደልን ብደገዝህተ بعدون البيت بفقر خاينة حالحالي بالبيت بفقر خاينة زمني كبر له يسوس بينخا موائلي كبر له يسوس بينخا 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 عدن يسوس بينخا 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 حتاني يسوس بينها يسوس بينها بينها زجارتها يدلل بدقازهدات بحتون البيت بفقر خاينة حالحالي بالبيت بفقر خاينة بحتون البيت بفقر خاينة حالحالي بالبيت عمسان عمركابي كبرلي عبدخنت عبتي كبرلي عبخي عبتسحاقي كبرلي عبراوات سبباي عبخي عبتسحاقي كبرلي عبراوات سبباي እግዚአብሔር ከውሐይ ክበረለይ ዕርደይ መናገፍየ ክበረለይ ዛሃድ መልተቀይ ክበረለይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ መልተቀይ ክበረለይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበረለይ አየየየ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ ሕይወተይ ክበረለይ ክበረለይ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበረለይ አየየየ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ ሓሳብ ሕይወተይ ክበረለይ ክበረለይ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበረለይ
ክበረለይ ክበረለይ ዓሳስ ሕይወተይ ክበረለይ አየየየ ክበረለይ ጌታ ኢየሱስ ክበረለይ አየየየ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ዓዛዝ ሕይወተይ ክበረለይ ናይ ሕይወተይ መራሒ ናይ ሕይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ ናይ ሕይወተይ ጎይታ ናይ ሕይወተይ ናይ ሕይወተይ መራሒ ናይ ሕይወተይ ንጉስ ጎይታ ኢየሱስ እምልኸካ ባርኸካ እወድሰካ ልዕል እምልኸካ ባርኸካ እወድሰካ ታንዓኻ ዝበለት ኩላ መዓልቲ ትባርኽ ኣለኹ እንዳበልኮ ትኾን ብርኽቲ ኣምላኸይ ክትብሃል ስለይ ዘይሓፈርካ ኣምላኸይ ክትብሃል ስለይ ዘይሓፈርካ ጌታ ኢየሱስ ክበረለይ አየየየ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ዓዛዝ ሕይወተይ ክበረለይ ጎይታ ኢየሱስ ክበረለይ አየየየ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ዓዛዝ ሕይወተይ ክበረለይ አየየየ
ኢየሱስ ክበረለይ ክበረለይ አየየየ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ኢየሱስ ክበረለይ ክበረለይ አየየየ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ አዛዚ ወተይ ወኽብርዎ ክበረለይ ክበረለይ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበረለይ ሃሌሉያ ክብር ሃበብዎ ክብር ዝግቦ አምላኽ ንኽብረካ ለና እግዚአብሔር አምላኽ ክትከበር ዝግባእካ እስኻ በይንኻ እግዚአብሔር አምላኽና እስኻ ጥራሕ ኢኻ ጎይታ ኢየሱስ ዋጋ ከፊልካ ዝዓደግካና ነኽብረካ ለና ባሂልና ቤትካ መፂና እግዚአብሔር አምላኽ እስከ ጣቕዒት እልልታ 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 ክብሪ ሃብዎ ነዚ ጎይታ ዝግቦ ክብሪ ዝግቦ ክብሪ ዝግቦ አምልኾ ይግቦ ዋጋ ከፊሉ ዝዓደገና ኢየሱስ ዋጋ ከፊሉ ዝዓደገና ኢየሱስ ተባረኽ እግዚአብሔር አምላኽና ክብሪ ክንህበካ ካብዚ ንላዕሊ ክብሪ ክንህበካ ይግባእካዮ እስኻ በቁዕ ኮንካ ተሓሪድካ ገንሸል ኮንካ ደምካ መስቀል አፍሲስካ እግዚአብሔር አምላኽና ምስ እግዚአብሔር አምላኽና ዝዓረቕካና ጎይታ ኢየሱስ አምላኽ ክነስስኻ ሰብ ኮንካ ኃጢአትና ሁሉ አኪብካ መስቀል ልሰንከርካዮ ኢየሱስ ይግባእካዮ ካብዚ ንላዕሊ ክብሪ ስምካ ልዕል ከነብሎ ክንውድሶ ክንሰግደልካ ከነምልኸካ እነኹ ቤትካ መፂና ለና ክንብሎ እግዚአብሔር አምላኽ ተአሚንና ስምካ ክንጽውዕ ኣብ ቤትካ ድማ እግዚአብሔር አምላኽና ክነኽብረካ ይግባእካዮ ተመስገን እግዚአብሔር አምላኽ ተመስገን እግዚአብሔር አምላኽ ሃሌሉያ ሃሌሉያ ክብርን አምላኽ ይኹን ክብርን አምላኽ ይኹን እዚ እግዚአብሔር አምላኽ ሰናይ አምላኽ ኮፍ ክንብል ኢና እግዚአብሔር አምላኽና ሰናዩ ክብሪ ዝግቦ አምላኽ ኢና ነምልኽ ዘለና ኣብ ዮሐንስ ከም ዝድብል ቃል አለ ጎይታ ኢየሱስ ዝተዛረቦ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዘለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስን ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ ይብል ንኢየሱስ ክርስቶስ ምፍላጥ ንኢየሱስ ክርስቶስ ምቕባል ንኢየሱስ ክርስቶስ ናይ ብሕትኻ መድሓኒኻ ምግባር ካብዚ ንላዕሊ ዓብዪ ነገር የለን ናይ ዘለዓለም ህይወት ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ጥራሕ እዩ ዝኽበር ብኡ ጥራሕ ኢና ከነኽብሮ ከለና ነዚ ኢና ንእመን ዘለና እግዚአብሔር አምላኽ ዝተባረኸ ይኹን ውርድ ኢሉ ድማ እንታይ ይብል ሰባት ስምካ ንስምካ ገለጽ ኩሎም ናትካ ነበሩ ንዓኻ ንዓይ ሃብካኒ ቃላዮን ሓለው እቲ ዝሃብካኒ ቃል ሃብክዎም ንሳቶም እንተቐበልዎ ኣነ ኻባኻ ከም ዝመጻእኩ ድማ ብሓቂ ፈለጡ ንስኻ ከም ዝለኣካኒ እውን ኣመኑ ይብለና ውርድ ኢሉ ደጊም ኣነ ኣብ ዓለም ኣይነብር ንብል እዚ ናይ መወዳእታ ቃሉ ቅድሚ ምኻዱ ዝንበሎም እዩ ንሳቶም ግን ኣብ ዓለም ኣለዉ ኣነ እውን ናባኻ እመጽእ ኣለኹ ቅዱስ ኣቦይ ነዞም ዝሃብካኒ እንታይ ይብል ኣሎ ቅዱስ ኣቦይ ነዞም ዝሃብካኒ ከማና ሓደ ምእንቲ ክኾኑ ብስምካ ሓለዎም እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ናይ መዓልቲ ጸሎቱ ናይ መዓልቲ ምህለላ ናይ መዓልቲ ልማኑ ንእግዚአብሔር ኣብ የማን ኣቦ ኮይኑ ዝልመነልና ስለይን ስለኹም ዝመሃለል ዘሎ እምበኣር ከምቲ እሱ ምስ ጎይታ ኢየሱስ ምስ መንፈስ ቅዱስ ምስ እግዚአብሔር ኣብ ሓደ ሕብረት ዘለዎ ንሕና ድማ ምስ ኢየሱስን መንፈስ ቅዱስን ምስ ኣምላኽን ንሕድሕድና ድማ ኣብዚ ምድሪ እዚ ሓደ ክንከውን
بقويتا حدا خنكون إذنا يزوت رسالوتي إغزابير أملاخ زدليو نحنا دما خنسعبو كنقبلو كنكونو زقبأنا آمنا خنقدفوت راح دا يكونس كنمكرو بهيوتنا كنكونو زقبأنا يسوس كريستوس قويتايو كمتي أنا أباخ كمتي نحنا حدا زخونايو الساتمون حدا كونو أبي أبزا مدري يسوس كريستوس قويتايو بينو كله خقبر زخيل أملاخي ودو كاليو كم زين زمرنايو كل زخيل أملاخي جن بأنا دم خقبر دلي بأنا خساتة دلي كبروا بأنا خقلت إزدلي موجسه بكامو كبر أملاخ بأخا خقلت دلي إجزابير أملاخ استمسكنيون نزا أملاخينا خنا خبر مزينا بحيلنا أنا إجزابيرنا مسكنه بحيلنا يقارنا سمعتنا دفينا خيكونس منفساوي هيوتنا برتعوس نسمعتنا جزيوه نبيت أملاخ نبز حد النت كنمز يدرخنا إجزابير أملاخ استمسكنيون حقوس ديهم أنا بقوي تحقوسي حدا سبن دار أخو مسكبتق أخو مدلو أنا بقوي تحقوسي بلو حدا سبن دار أخو انكوع نبيت أملاخ بدحان مزعاكا بلو انكوع نبيت أملاخ بدحان مزعاكا أبز حبرت كريستوس أبز حبرت أملاخ زيد خبرلو قوي تاز خبرلو بودا كوا دحان مزعاكا زابير أملاخ سنة كوا دحان مزعاكم نقولهم أنا حقوسي أما أكلكم سلتلو كاب كونو لعلقن قوي تامسانالو ودو قويتانا مسعنالو هياو يحجون زابير أملاخ استمسكن يخون بزح جزاي وسنين تخيله نعم متن بهتك خيده إذا خبلكم وعد حن مزعكم تأفيكم زنبركم كل تسلست معال سمون دي مزعكم سبات حدش لو مدما دي مزعكم دلخم نقعنا بيت أملاخ بدحن مزعكم ودو نقعنا بيت أملاخ بدحن مزعكم بس سمعي تدفينا هيكون ناس منفسه هوتنا برتعو نسمعتنا جزيوه نبيت أملاخ نممتع كل ساعة نبرتع بقويتا نبرتع زابير أملاخ استمسكن يخون مدبنا ساعة عسرته سنبت يجمر صلوات كل جزء منفس قدوس مسانا خمدلو درجة قصلنا قلت إفنا مزئنا أبزسو دلو دوك نبل كلنا نعوخ ندليو خلنا ودو برتعنا ندرخمو خنا برتع انت دخيمنا أبتي يسوس دلو بوتا مزئنا خنبرتع إذا حساب أملاخي سلازي ساعتنا كنحلو جزابير أملاخ لما خبرتعنا نسمعتنا خنجزو يزدلي قويتا يسوس كريستوس قويتا عسرت تصلوت جميرنا نب أملخو بدحرنا بك أملاخ قال أملاخ كيدينا ربعنا يتصلوت مدب علينا زي أب تصلوت مدب تصقى زقلة تصليو كل جزء مزينا يتدقبر كنقبر قويتا زبلنا منفس قدوس مرحانا أبتسو دلون حناون كنهلو قدم نرأسنا حلافنت كنوسد موني برتعنا خنمتص أجيكم قبلكم مدلي قال مدباتنا كم خندلوي مصحف قدوسنا نببالنا أبينا بزحنا دلنا لومي مسافنت معرف شو منت تمالو الدينا ودا معرف تشعته لو مخن جمراينا اتوم زدحرنا مالتي اتوم زبرتعنا خمول على خيرنا لنا ودا اتوم زدحرنا جن مينيمم دوز دم دولو ناي حكمنا قال مينيمم دوز سقع معرف شو منت تمالو الدينا لو معرف تشعته كنبصح يقبعنا أجهم كنبل إزي إن دابر تخاب حدا درجة أنا بحد درجة خنكيد نبزد قصل دما من فس قدس كم زمرحنا سو خم زبرت عنا خنقصلينا موني أجهم برتو أخبلكم دالي قال نا ويست كوست مزقابات جميرو نجيرناكم علينا متن بعد طرحيو كذا آخركم يزدلي حدا استمتعتنا هانتي دبدابي دونغي أنا بانا مت actually جانواري أمسدي دوما جنا بانا يبتصحتنا را تمال بتصحتني محبر كريستوس سمين أمريكا أبكلت عمت حانساب كونفرنس يدالو لو ناي لو مخلت عمتي تجميرو أبدالاس نرو لبزبنون أبدالاس يدخون كاب جولاي 30 كسا أغسطس 3 يكخون نتادبدابي نتايبل قرب كم ببالكم أقدمنا كاب እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን እናበልና ህዝቡ ሰላምታና ክንቀርብ ንፈቱ ይብል ብድሕሪኡ ኣብ 2025 ዓመተ ምህረት ጁላይ 30 ጀሚሩ ክሳብ ኦገስት 3 ኮንፈረንስ ከም ዝኸውን ነፍለጠኩም ንፈቱ ብል ረቡዕ መዓልቲ
ካብ 30 ክሳብ ኦገስት 3 ኣብ ዳላስ እዩ ድኸውን ናይ ኩሉ ኦፕን እዩ ኮንፈረንስ ተዳልዩሎሞኒ ናብኡ ቢልኩም ክትከዱ ይብለና ኣለው ነዚኣ ኣብታ ናይ ቫይበር ክንጠቃዓልኩም ኢና ዛ ደብዳቤ እዚኣ ካብኡ እንዳረኣኹም መደብኩም ከተዳሉ ናይ ዌስት ኮስቱን ሓድሽ ሓበሬታ ምስ መፀና ክንነግረኩም ኢና ቁርብ ናይ መዓልቲ ምቅያር ተገይሩሎ መስለኒ ሶኒ ኣኼባ ክህልወና እዩ ምስ ናይ ዌስት ኮስት ደዳሉ ከነፍልጠኩም ኢና ካልእ መተንባታ ቆልዑ ኣለውና መስለኒ ቆልዑ ንጂ ክመፂኦም ካልእ መተንባታ ይብልናን ብድሕሪ መብኣን ዕሽርን ኣኪብና ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና ነጆ የእትውዎም Dear God, you gave your son Jesus to do miracles on the earth. Then he died for our sins. And I'm so sorry for all the bad things we've done. Jesus died on the cross to wash away all our sins. I'm so sorry for all the sins I've done. Can you please forgive me? Please bless me too. I love you, God. In Jesus' name, amen. I haven't said my verse yet. Matthew chapter 5, verse 3 to 10. Blessed are those who are poor in spirit, for theirs is the kingdom of heaven. Blessed are those who mourn, for they will be comforted. Blessed are the meek, for they shall inherit the earth. Blessed are those who hunger and thirst for righteousness, for theirs is the kingdom of heaven. Blessed. Wait, I'm not done. Oh my God, this is going to be a catastrophe.
Blessed are those who are merciful, for they shall obtain mercy. Blessed are the pure in heart, for they shall see God. Blessed are the peacemakers, for they shall be called sons of God. Blessed are those who are persecuted for righteousness' sake, for theirs is the kingdom of heaven. Abona tanah berpasamai, Meteona ella sujana lomi hawana patana pat hanai wana wana kupa patma tawaksna hali kubi amna amen. Thank you, God, for this food. When Jesus died on the cross, He took all of our sin. Let us go. Mama, anti-God. John 3:16. For God so loved the world that He gave His only Son, and whoever believes in Him should not perish but have eternal life. Your word is a lamp for my feet and a light on my path. Heaven and earth will pass away, but my words will never pass away. Matthew 24, verse 35. Jesus is life. الجامعة تجريته نكون من هذا تتعستوينا. Jesus will tell you. Jesus said, I am the way, the truth, the life. No one comes to the Father except for me. Blessed are the pure in heart, for they shall see God. Matthew 5:8. But one of power, love, and sound judgment. 2 Timothy 1:7. Proverbs 3 verse 5 to 6. Trust in the Lord with all your heart and lean not on your understanding. Just in all your ways submit to Him, and He'll make your path straight. Jesus told them that I am who I am. Yesus menjadi hakim hewatan iyo. Sampai kuasa di Isabella nyala.
I hope you God bless you guys. Say amen. God bless you. I like your shirts. I like the shirt. What it says in you. I can do all things through Jesus Christ who strengthens me. Amen. Yes? Amen. You can do all things through Jesus Christ. Yes? You can do all things through Jesus Christ. እግዚአብሔር ይባረኩም እስከነበሉ ንቆልዓ ስታዝ ኸደላ መንገዲ አላ ምደሞኒ ምስ አበየ ወይ ምስ አረገ ካብአ አይላግስን ይሁን ይብል እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ከምቲ ቃል አምላክ ገሩ እዞም ቆልዑ ከዓብዮም ምእንታን ሓሳብ አምላክ ኣብ ውሽጦም እንዳተኸልና ከናዕብዮም ናይ እግዚአብሔር ሕድሪ ዘለና ወዶ እስከ ኢዳውና ልዒልና ንባርኮም እግዚአብሔር አምላክ እስኻ ሰናይ አምላክ ኢኻ እቲ ኻባኻ ዝኾነ ነገር እግዚአብሔር አበይ ኣብኣቶም ክኸውን ምእንታን እታ እስኻ ትደልያ መገዲ ሓላፍነት ወሲዶም እግዚአብሔር አበይ ወለድ ድማ ነዞም ውሉዶም ትስኻ ዝሃብካዮም ሕድሪ ከዕብይዎም ክመርሕዎም ናባኻ ክርእይዎም ነቲ መገዲ እግዚአብሔር አምላኽ ትስኻ ቅኑዕ አምላኽ ሰናይ አምላኽ ምዃንካ ክርእይዎም ብልቦም እግዚአብሔር አምላኽ ጸጋ ተብዝሓሎም ስለ ዘለኻ አንቂዶም ዝጀመርዎ መገዲ እግዚአብሔር አበይ ኣብ ግዜ ዕብየቶም ኣብ ግዜ እርግንኦም ድማ ካብኣ ከየልግሱ ናካ ጸጋ እንዳዓበየ እንዳጸጋ እግዚአብሔር አምላኽ ኣብ ልቦም እንዳበዝሐ ክኸይድ ንጽልይ ኣለና እግዚአብሔር አምላኽ ኣብ ቤትካ ዝተተኸሉ ይኹኑ ኣብ ቤትካ ዝተተኸሉ ይኹኑ ብቃልካ እንዳተኾስኮሱ ይዕበዩ ካብ ኩሉ ንላዕሊ እግዚአብሔር አምላኽ ካብቲ ስኻ ዝሓንጸጽካሎም መገዲ ከይወፁ ካብቲ ዓለም ክትስሕቦም ከተውፅኦም ትደሊ ሓጓፍ እግዚአብሔር አምላኽ እንዳኸወልካ بمنفسك እንዳኸወልካ بدم ኢየሱስ እንዳኸወልካ ከተዕብዮም እግዚአብሔር አምላኽ ጸጋ ብስድሮም ከተዕቢ ጽልይ ኣለኹ እዚ ጸጋ ይብዛሕ ብላ ኣለኹ እግዚአብሔር አምላኽ ምስ ዓብዮ እግዚአብሔር አቦዬ ንመንግስትኻ ዓየይቲ ክኾኑ አገልገልቲ ክኾኑ ባሪያኻ ክኾኑ ብፍታው ልቦም ንዓኻ ከገልግሉ እግዚአብሔር አቦዬ ጸጋ ብልዕልዮም ይብዛሕ ጸጋ ብልዕሊ ጸጋ እግዚአብሔር አምላኽ ይብዛሕ እግዚአብሔር አምላኽ ነዚ ስራሕ ድማ ተወፋይ ኮይኖም ንዓቶም ዝኹስኩሱ ዘለው መናእሰይ እግዚአብሔር አበይ ካብ ኩሉ ለዓለና ዓቶም ትምህርን ተዓይን እግዚአብሔር አበይ ዘላ ኣብ ውሽጢ ጸጋ ክበዝሓላ ምእንታን ሓብትና ሰላም ድማ ንባርኽ ኣለና እግዚአብሔር አበይ ዓቢ ስራሕ እዩ ዓቢ ዕዮ እዩ ካብ ሓዳራ እግዚአብሔር አበይ ከይጎድላ እግዚአብሔር አምላኽ ስኻ ድማ ቤታ ክትመልጽ ጽልይ ኣለኹ እቲ ብልባ ዘቐመጥካዮ ጾር እግዚአብሔር አበይ ጾርናታ ከይኮነስ ጾርናካ ስለ ዝኾነ እግዚአብሔር አበይ ምሳኾንካ ስለ ትሰርሕና ኣምና ኣለና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስምባረኽናያ بقويتا بإيسوس كريستوس سنبارخنا يا كم تقال كادبلو እግዚአብሔር አምላኽ ኩሉ ይኽእሎ بقويتا بإيسوس كريستوس لا تبقي سلاموني እግዚአብሔር ቅኑዕ ዝኾነ ሓሳብ እግዚአብሔር አበይ ኣብ ኣኸይደክም ከይጎድል እስኻ ከተበርታ ጽልይ ኣለኹ ኩሉ ጊዜና እግዚአብሔር አበይ ንዓኻ ንበህበካ ኣለና ጊዜና ኩሉ እስኻ ሕለፎ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን እግዚአብሔር አምላኽ ይባረኩም በቦታኹም ኪዱ we love you guys god bless you all right ስም አምላኽና ዝተባረኸ ይኹን ወዶ ቀሊል ስራሕ ይመስል ግን ቀሊል ኣይኮነን ካብ ናይ ዓበይቲ ናብ ጎይታ መገዲ ክትመርሖም ከተርእዮም ንላዕሊ እቲ ዝኸበደ ስራሕ ኣብዞም ህፃውንቲ ምስራሕ እዩ ከምቲ ኦም ገና ከይነቐፀ ከይጎበጠ ከሎ እንዳዓረኻ ተዕብዮ እምበር ጉንዲ ምስ ኮኖስ ኣይተዕርዮን ኢኻ ንጉንዲ ወዶ ንኦም እዞም ቆልዑ ድማ ገና ብህፃንነቶም እቲ መገዲ ኣምላኽ እንዳረኣኻ እንዳመራሕካ ምዕባይ ዝበለፀ ስራሕ ኣብ ወለዲ እዩ ዘሎ እሞ ኣጅኹም ጎይታ ምሳና እዩ ክሕገዘና እዩ በርትዑ ክብለኩም ጥራሕ እዩ ዘሊ ሞኒ ወለዲ ጎይታ ይባርኽኩም ቀሊል ስራሕ ኣይኮነን ንድሕሪት ከይትብሉ ዳሕራይ ትፍረድ ርኣይ ስለ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክልተ መተንባታ ዓንቶ ይረሲዕ ነርተን ኣና ኔክስት ዊክ ኣብዚ
ክንቅጽልና ድሕሪ መደብ ኣኼባ ክህልወና እዩ ምሳሓብ ዚና ንውዕል ንገዛይ ንኸይኒና ንመዲብኩም ክትመፁ ክነግረኩም ከዘኻኽረኩም ደሊ እታ ካልአይቲ ኣፕሪል ኮንፈረንስ ክህልወና እዩ ፖስት ክንገበር ኢና ናይ ቤተ ክርስቲያንና ማለት እዩ ክልተ ኢና ሓሲብና ዘለና ነዚ ዓመት ተቐዳመይቲ ኮንፈረንስ ብ11 ቢልኣ ክትከውን ግን ምስ ምፃናዮ ክትርድእዋ እሞኒ ቀዲምኩም ክትሓስብሉ ምእንታን ኢልየ ዘን ክልተን ዘለዋና ብድሕሪኡ ካልእ መተንባህታ ይበለኒ ናፁ ዲኻ ክትመፂ ናፁ ሓብትና ክትመፅያ ብዛዕባ መብኣን ዕሽርን ንእግዚኣብሔር ነምልኸሉ ንእግዚኣብሔር ካብቲ እሱ ድሃበና ድማ መልስና ንህቦ ንቤቱ ዕዮ ዝኸውን ክትፅልየልና እያ ብድሕሪኡ ቃል ኣምላኽ ክንሳተፍ ኢና ቃል ኣምላኽ ካፍለና ሓውና ኣማን እዩ ሎሚ ልብና ከፊትና ንስማዕ እዩ ጎይታ ነመስግነካ ኣለና ስለዛ መዓልቲ እዚኣ ተመስገን ጎይታ ካብቲ ድሃብካና ህያብ ድማ ናብ ቤትካ ሒዝና መፂና ኣለና እሞ ንስኻ ክትባርኾ ብሽም የሱስ ንፅለና ኦ ጎይታ ከምቲ ኣፍታ ማሕበር ሓደ እኳ ድሰኣነ ኣይነበረን ከም ተፃሓፈ ከምኡ ድማ ሓደ እኳ ኣብ መንጎና ድስእንን ሽገርን ከይህሉ ብሽም የሱስ ንፅለና ጎይታዬ ነዚ ድማ እቶም ዝርከቡ ኣሕዋት ድማ ጥበብን ምስትውዓልን ክትቦም ብሽም የሱስ ክርስቶስ ስም ሓደ ኣምላኽ ኣሜን ጊዜ ቃል ኣምላኽ መንፈስ ቅዱስን ኣማን ይሕሊፈ ክህቤ ቅድሚኡ ግን ዞም ዝዘመሩልና ቃል ኣምላኽ ድማ ዝነገሩና ንኣሽቱ ቆልዑ ኣብ መወዳእታ ድሕሪ መደብ በርዝደይ ኣለና ዝበሉ ሰባት ኣሎ እሞኒ ብሓባር ኮይኖም ከይክቆርሱ እሞኒ ምስ ተወድአት ናብቲ ታሕቲ ክትከዱ ኢኹም እግዚኣብሔር ኣምላኽ ይባረኩም ኣማን እግዚአብሔር ይባረክ አምላክ በሁሉ ነገር ይረዳናል ሞ እግዚአብሔር ሽሙ ይክበር ደስ ይብል ከምዚ በቆልዖት ክንባረክ በመዘምራን ክንባረክ በጸሎት ክንባረክ ሕጂ ድማ እግዚአብሔር ድማ ዘዳለውና ቃል ድማ ክንሰምዕና ጎይታ ክረዳና እዩ እግዚአብሔር የተባረከ ይሁን ናይሎሚ ትምህርተይ ወድ ሰላም ኦሬዲ ነጊሩኩም አሎ ናይ ጎቦ ኣብ ጎቦ ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ዘመሓራ ትምህርትያ ናይ ተራራ ስብከት ይባሃል ናይ ጎቦ ስብከት ወይንም ድማ ኢየሱስ ክርስቶስ ዘመሓራ ኢየሱስ ክርስቶስ ዘመሓራ ትምህርቲ መንግስተ ሰማይ እንታይ ከም ዝኾነት ገሊጹና ኣብ መንግስተ ሰማይ ደሞ ዝርከቡ ናይ መንግስተ ሰማይ ዜጋታት ከመይ ከም ዝኾኑና ከመይ ከም ዝነብሩ ከመይ ህይወቶም ከም ዝግለጽ ኣብ ማቴዎስ 5 ማቴዎስ 6 ማቴዎስ 7 ደም ቢገሩ ገሊጹና እዚኣቶም አቡ ተሰብሰቡ ሰባት ደቀ መዛሙርቱ ጥራሕ አይኮኑ ኩሉ ሰብ አቡ ነይሩ ግንቶም ደቀ መዝሙር እዩ ተዘማሐረ ንምንታይ እዚ ናይ አመንቲ ትምህርቲ በመንፈሳዊ ባህሪ ክንግለጽ ጎይታ ይደልየና እዩ ስለዚህ ሎሚ ንማሃሮ
منفساوي بحريات منقست سماي ناي بعلا منقستيا منقست دما أكايد اللوا እቶም ኣብኡ ዝዓዩ ሰባት ኣብኡ ዝግለጹ ሰባት ኣብኡ ዜጋን ኢናን ይብሉ ሰባት ዝግለጹሉ ባህሪታት ኣሎ እና ጎይታ በዚአን ባህሪታት ክንግለጽ ይደልየና እዩ ስለዚ እዚአን ድማ መለለይና እዩ እሞ ሰባት ዓለም ዘሎ ሰባት ከመይ ሞ ንለለይ ኣይኮነን ዶ በዚአን መንፈሳዊ ባህሪታት ግን كنل أزين منفساوي بحريتات دمو كنجلسن بزيد زودق عالم تن منفساوي بحريتات كنجلسن كلنا واي أزيس حقنيا سعوي يسوع كريستوس يو كبرنا يو بك نحنا كم ديسبلاي ن سوات أزين منفساوي بحريتات كنا رئي ጎይታ ዘምሃረና እና ጎይታ ከመህር ከሎ ውሽጣዊ እዩ ዛቱ ውሽጣዊ ናይ ደጋ ይኮን ውሽጣዊ ስለዚህ ባህሪታት እዩ ዘምሃረና እንድሕር ባህሪታት አጽሪና እንታዩ ዝኽተል ተግባራትና ከሙ ተባህሪትና መስሎም ይወጽውሉ ስለዚህ እግዚአብሔር ተባረከ ይሁን ሎሚ كنا نببنا ماتيوس 5 كاب حدا سقاو 10 خلته كنا نببنا ناي بحكي قدم نا ايهود ممهران وينم يسوس كمهر كلو اتممهر كوفيلو زمهر اتوم زسمعوا سبات دمو طاطاو يلوم يمسمعوا كل تشحمت كم يتغيروا له بطعم يقرمكمون سلازي نقويتها خبري كلنا كتسينا كنا نبينا اشي እግዚአብሔር ይባረክ ማቴዎስ 5 ካብ 1 ስጋብ 10 ተኸልተይና ነንብብ ዘለና በኢየሱስ ሽም እንብቦ ብዙሕ ህዝቢ ምስራኤ ናብንባ ደይቡ ተቀመጠ ደቀ መዛሙርቱ ድማ ናብኡ ቀረቡ ከምዚ እንዳበለ ድማ ከምህሮም ጀመረ በመንፈስ ድኻታት ሆኑ ብፁዓን እዮም መንግስት ሰማይ ናታቶም እያሞ ዝሓዝኑ ብፅዓት እዮም ምጽናዓ ክርከቡ እዮም የዋሃን ብፁዓን እዮም ንምድሪ ክወርስዋ እዮም ሞ ንጽድቂ ዝጠምዩን ንጽምኡን ብፁዓን እዮም ክጸግቡ እዮም ዝምሕሩ ብፁዓን እዮም ምህረት ክረኽቡ እዮም ንጹሓት ልቢ ብፁዓን እዮም ንእግዚአብሔር ክርእዩ እዮም ገበርቲ ሰላም ብፁዓን እዮም ውሉድ እግዚአብሔር ክበሃሉ እዮም ምንቲ ጽድቂ ዝስደዱ ብፁዓን እዮም መንግስት ሰማያትን ናታቶም እዮም ምንታይ እንተ ዓረፍኩምን እንተ ሰጎጎምኩም ኩሉ ክፉኡን በሐሰት እንተ ተዛረብኩም ብፁዓን ኢኹም ነቶም ቅድሚኹም ዝነበሩ ነቢያት ከምኡ አሳጎጎም እዮም ኣብ ሰማያት ኣስብኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሐጎሱ ደስ እውን ይበልኩም ጎይታ ንባረኸካ ኣለና እዚ ቃልካ እዩ ኦ ጎይታ ተባረኽ ተመረና ነገር ኣሎ ሎሚ ኣቦ ክንመላለሰሉ ዘለና ባህርያት ከነጽሪ ትደልየና ኣለኻ እሱ ድማ ባህ ዝበለካ ነገር ከም ዝኾነ ኣብዚ ኣፍካ ከፊትና ዘምሃርካ የቦታ ሎሚ ክንማማር ኢና ሞ ኣቦ ቃልካ ግለጸልና ብኡ ድማ ኣምህረና እቲ ዝግፈፍ ነገር ግፈፎ ኣቦ እቲ ዝጭምር ነገር ደግሞ ጨምረና ኣቦ ብኩሉ ነገር ረዳእና ጸጋ ብዛሕና ኩሉ ጊዜና ናኻ ይኹን በኢየሱስ ስም አሜን ተባረኹ ኮፍሉ እዚን
ባህሪታት ጎይታ ክግለጸለን ዝደሊ እዩ ናይ ብሓቂ እዚ ናይ ኣብ ጎ ተሰበኸ ስብከት ዓለም ዘለው ሰባት ፈላስፋ ዲኹም ትብሉ ፊሎሶፈር ዲኹም ትብሉ ዶክተር ኩሉ እቲ ጽቡቕ ምኽሪ ንሰብ ኢሎም ምሒዞም ዘምጽዎ ሰብ ከመይ ክነብር ኣለዎ ኢሎም ዘምጽዎ ኩሉ ምኽሪታት ኩሉ ናይ ዓለም ተጨሚሩ ስጋብ ሕጂ ካብ ማቴዎስ 5:6-7 ኣይበልጽን እዩ ኣብዚ ዘለዋ ምኽርታት ኣብዚ ዘለዋ ጎይታ ብምንታይ ንሕና ክንግለጽ ዘለዋ ባህሪታት ንዓና ከመይ ጌርና ኣብ መንግስቲ ሰማያት ኣብዚ ናይ ጎይታ መንግስቲ ዘይጋታት ዝኾንና ሰባት ከመይ ጌርና ንመላለሰሉ ባህሪያት ስለዚ ኩለን ኣይንርአየና ብዙሕ ስለ ዝኾነ ግን 4 ባህሪታት ሎሚ ክንርአየና ብዙሕ እንታይ ይብል ብዙሕ ህዝቢ ምስ ራእየ ናብ እምባደብ ተቐመጠ ደቀ መዛሙርቶም ንመጽኦም ብዙሕ ህዝቢ ነጽ ኣብ ማቴዎስ 4 እንድሕር ርኢና ኣብ ገሊላ ኣብ ኩሉ ቦታ እንዳኸደ ይሰብኽ ነይሩ የምህር ነይሩ እንደገና ደግሞ ይፍውስ ነይሩ ናይ ጎይታ ስራሕ እዚ እቲ ዋና እቲ ትምህርቲ እዩ ናይ ምድሓን ዝመጽው ዋና ኣገልግሎት እሱ እዩ ስለዚ ኣብዚ ድማ ደቀ መዛሙርቱ ንዓ መጽኦም ዘምሃሮም እዚ ዓቢ ትምህርቲ በመንፈስ ድኻታት ዝኾኑ ይብል ብፁዓን እዮም እዚ ኣብ ብፁዓን ትብል ኣብ ኩሉ መስመር ተዳጊማ ብፁዓን ማለት እንታይ ማለት እዩ በዚ ዓውዲ እንድሕር ኢለናዮ ብፁዓን ማለት ደስተኛ ማለት ብፁዓን ማለት ኣምላኽ ዘተቐበሎ ብፁዓን ማለት በረኸት ናይ ኣምላኽ ዝቕበል ካብቲ ባህርያት ተሰሰ እዚ በረኸት ምድራዊ በረኸት ኣይኮነ መንፈሳዊ በረኸት ስለዚ ብፁዓን እዮም ክብል ከሎ ጎይታ በዚ ባህሪ ዝግለጽ ደስተኛ እዩ ኣምላኽ ተቐበሎ ባህሪ ይገልጽ ኣሎ በህይወቱ እንደገና ደግሞ ንዑ ድማ ትክክለኛ መንፈሳዊ ደስታ የምጽአሉ ማለት እዩ ስለዚ በመንፈስ ድኻት ዝኾነ ብፁዕ እዩ ማለት እንታይ ማለት እዩ በመንፈስ ድኻ ማለት እንታይ ማለት እዩ ንፈልጥ ኢና ብገንዘብ ድኻ ዝኾነ ምንም ዘይብሉ ሰብ ካብ ሰብ ዝጽበዩ ካብ ኣምላኽ ዝጽበዩ ምንም ነገር ዘይብሉ ከምኡ እዩ ኣይኮነን ዶ ተመበለት ትዝክርዋ ኣይኮነ ምንም ዘይብላ ድኻ ዝነበረ ካብታ መበለት ደግሞ ዝበለጥ ደግሞ ኣብቲ መቅደስ ደቂሱ ዝለምን ሰብ እሱ ድማ ናይ ድኻታት ድኻ እዩ መዓልታዊ ኸይዱ ኣብኡ ዝለምን ምንም ነገር ዘይብሉ ታ መዓልታዊ ምግቡ ካብቲ ልመን ዝረክብ ድኻ ማለት እዩ ድኻ ማለት ምንም ዘይብሉ ስለዚ መንፈሳዊ ድኻ ማለት ደግሞ ንሕና ምንም አይነት ንጎይታ ንህቦ ነገር ምንም ነገር የለን ድኻ ኢና ካብ ጎይታ ምጽባይ እዚ ምርዳዕ ማለት እዩ በቃ ኣነ ንጎይታ ምንም ነገር ዘምጽኦ የለ ድኻይ በቃ ምንም ነገር ዘምጽኦ የለ ከም ምድራዊ ድኻ ምንም ነገር ዘይብሉ ሰብ እቲ ሰብኣይ ኣብ መቅደስ ኮፍ ኢሉ መዓልታዊ እንጀሮ ዝልምን ሰብ ምንም ነገር ዘይብሉ ኣብ ኣምላኽ ጠረጴዛ መስመፀ ምንም ነገር ዲል ከምጽእ ኣይክእልን እዩ ምንም ነገር የብሉን ትስራሕክዎ ኣለኒ ወይ
دتريخو والني بقولوتي زمصاخو والن كبن اي كيدنيو نمن دخايو منفساوي دخا دما ازي ترديو منم ነገር ዘይብሉ ሰብ አነ ምንም ነገር የብለይን ኩሉ ነገረይ ካብ ጎይታዬ ዝጽበይ ኢሉ ናብ ጎይታ ዝጽበ መንፈሳዊ ድኻ ባንክራፕሲ ይባላል አብዚ አዲ ምንም ነገር በቃ የብለይን ይልና ለመንግስት በቃ አነም ዝገብሮ የብለይን በቃ ባንክራፕቲ በቃ ይልና كنغير كلا منغس دماريو بانكرابتي ديكلير يغبرالو بقى نردعيو يلوم يغوايول كمالتي منفساوي دخا دمو بقى منم نحنا نمصو منم ነገር የለን በቃ ንጎይ ናይ ስጋ دخنت نفلطو ይና አብሰብ ለማኒ ይዝገብረካ ካብሰይ ክትጸበዩ ዝገብረክ ስለዚ መንፈሳዊ ድኻ ድማ ካብ ጎይታ እዩ ክትጸበ ዝገብረክ እዚ መንፈሳዊ ድኻ ማለት በቃ ምንም ነገር ኣብዚ መረዳእታ ዘኣተወሰብ በቃ ብበዓሉ ብጉልበቱ ምንም ነገር ከም ዘኺል ትረድኦ ሰብ ማለት ስለዚ ጴጥሮስ ትዝ ይብለኩም ኣብ ሉቃስ 5 ጎይታ ኢየሱስ ከይዱ ለይቲ ሙሉ አሳክ እጽምዱ ሪዎም ምንም ነገር አይያዙ ካፉ ጎይታ ቀሪቡ ንስምዖን ሉቃስ 5 ንረኽቦ ስምዖን ድማ ይብል መምህር ሙሉ ለይቲ ጼርና زحزنا يبنا كم قالكا هاليلويا كم قالكا جن زي مربب أوردوا له يلو ملاسلو كابون تايوز هون سكام مرببهم زقدد أو تيوم ودياونه سمعون نقول تايسوس نتايدو سمون بيتروس نزي مسرائي تاي مالتيو منفساوي دخا كم زخون كم مسرائي مالتيو هاليلويا يسوس تدفيو اوغويتا اني هاتياتينيا سبيهمو كاباي تفلل او هاليلويا منفساوي دقا مالت منفساوي تأبيتين يا زي قونه مالت يفك ببعالو منم نجر زمتسنة نجر يلا كل نجر نابقويتها زجدفت منفساوي تأبيتين يا بتعم بزبوت هاي مزجلس على متى يجبلنا زي دمو تقاراني كريو خلنا أوه ببعالها تمركز ازي بقويتها نحنا نديبند من قوانا سباتي سحقنا او نو سخا كنت خيل كويخا سخا ببعالها بالقوتها بصعرها تمصو نجر سلازلو يو عالم زمهر مالت تقارانيو عالم مالتي بك ግን እዚ ሐሳብ ድማ ኣብ ኣመንቲ ሚኣትዩ ብዓለይ ብስራሒ ብጉልበተይ በቃ ሓደ ነገር ክገብር ሓደ ስልጣን ክዕዝ ሓደ ክስታይ በቃ እንዳት ንጎይታ ንረዶ እንዳመሰልና ኣብ መንፈሳዊ ትዕቢት ንኣቱ ማለት እዩ ስለዚ ጎይታ ዝብለና መንፈሳዊ ድኻ እንድሕር ዘይኮንና እቲ ሓስብና እንታይ እዩ بنفس دخاتات زخونو بصوعان يوم منغست السماي استايله
سوري ورخات منفساوي دخاتا زخونه መንግስተ ሰማዩ በቃ ዝወርሱ ናታቶም ያበቃ ኢየሱስ አባቶም ይነበር አባቶም ያአይ ንምንታይ ሰረንደር ስለዝገበሩ በቃ ሁሉ ሐሳቦም ሰረንደር ዝገበሩ እና ኣብ ምድሪም ከለው ጎይታ መስዓቱ መንፈሱ ያአይ ስለዚህ መንፈሳዊ እዚ እቤት ትዕቢት ዝመጽእ ካብዚ ካብ ዘይምረዳ ማለት እዩ ከዚ ኦፖዚት ዓለም ተቃራኒላ ትገብሮ ዓለም ኢንካሬጅ ትገብረና ንዑ ክነስተላስሎ ከለና ብኡ ንግለጽ ማለት እዩ ስለ ግን ጎይታ ዝበለ ድኻታትኩ ስለዚህ ዝድኻታት ድማ ኩሉ ሸም ኾን አለው ወቅ ሎሚ ተጣይ ነብሉን ኩሉ ሸም መንፈሳዊ ድኻ እንዳሆና ዘመንና ሙዳይ ተኻላይ ባህሪ ሎሚ ንሪዮ ዝሓዘኑ ብፁዓን እዮም ይብል እንታይ ማለት እዩ ዝሓዘኑ ብፁዓን እዮም በዚ አውድ መሰረት ዝሓዘኑ ብፁዓን እዮም ዝብሎ بت حاتيات بزجبرو حاتيات لبهم تسبره نجويتها ذريو مالك إنت تسبره مسبار يدلينا يوم مالك زخونة حاتيات كجوهنا لوك نمنتين إذا حتيات نجويتا زجوحي سلزخونه نيشتى يخون عبي يخون بك كن جوحي قالنا بك حتيات بك أملاخ زفاري نجر سلزخون حيال نجر سلزخون زحز نجر سلزخون كم من قدي زوج نجر سلزخونه بحتيات زحزنو بتوعني ودياونو زياتهم سبات ودياون النسحة يوم زعت ودياون وق ودياون منفس كنت قا مسبلو ودياون تنبركو نسحة يوم زعت زياتهم سوات نتايبلهم بصوعني يبلهم زحازن بصوعني يوم بتعام زي حزن بتعام سترونج يبقى أوه قد هاتي بقى بتعام زي سموعمك أحبي حزني you know حد زين تاي نبل كان حتى خلنا وي بقى صبو اي سمعنا حتى اسل اذا حدنا صبو اي سمعنا صبو اي مسمع ازي زبلو حزن ايكون نمنتاي صبو زي تسمعنا ግን ተحጢያት ንፈትዎ ተቆይና ብኡይና ንቀጽል ንምንታይ ሓጢያት ክንጸልቕ ኾለና ንምንታይ ንዝት ዘድሓነና ጎይታ ዝቃረን ስለዝኾነ ከም መንገዲ ዘውፃና ስለዝኾነ በቃ ብሓይሊ ክንጸልኦን በዓሊ ከን ሓዝን እዩ ዘደልየን ዳዊት ኣብ መዝሙር 51 ክነግረና ከሎ ናይ ሓጢያት ውጽኢቱ በደል ከም ዝኾነ ክነግረና ከሎ እንታይ ይብል መዝሙር 51:4 በነገርካ ክጸድቕ በፍርድኻውም ንጹህ ክትኸውን ኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻም ክፉእ ገበርኩ ይብል በቃ ዳዊት እቲ ዝብድሎ ንሰብ ዝብድሎ ንኣምላክ ከም ዝብድሎ ወይ ኣነ ነገር ሓጢያት ክገብር ከሎ ንኣምላክ ከም ዝብድሎ ይተረድኦ ሰብ እዩ በቃ ምስ ባርሺባም ሓጢኡ ከሎ ነቲ ሓጢያት ክሸፋፍኑ
ብዙሕ ነገር ፅዒሩ ግን ነቢዩ ናታን መፅኡ እስኻ ኢኻ ኢሉ ክወቅሶ ከሎ ዳዊት እንታይ ገይሩ ጎይታ ይብሉ ተንበርኪኩ እዩ ንጎይታ ክስታይ ዝበሎ ኣብ ሓዘን ኣትዩ ይብል ቃል ስለዚ ዝሓዝን ብሓጢኣቱ ብዝገብሮ ሓጢኣት ዝሓዝን ሰብ ጎይታ ብፅዑዩ ዝብል እግዚአብሔር ይባረክ ዓለም ካንታይ ትብል ምንም ችግር የለውም ሓጢኣት don't worry እንታይ እዩ ዝበሃል ኣብዚ what happens in Vegas remains in Vegas stays in Vegas በቃ ምንም ችግር የለም ዓለም ከመዩ ትሽቀጠልና ካብ ጎይታ ግን እንታይ ዓይነት በረኸት እንታይ ዓይነት እዩ ዝብለና ዝሓዝኑ ብፁዓን እዮም ክብልና ደስታ ዘለዎም ሰባት እዩ ኣምላኽ ዝቕበሎ ባሕሪ እዩ በረኸት ዘምፅእ ባሕሪ እዩ ብሓጢኣቱ ዝሓዝን ሰብ ብሮክን ዝኸውን ሰብ ኣምላኽ ድማ ተስፍኡ እንታይ እዩ يتصنعك كابتو زودك كايو يتسعك إذا يتصفى encourage جبر يوسعك زاوية تبارك داويد مزمور داويد حمسان حدا ندحر فيه خمو بقى ناتو زجبرو نين الصحة يو بتأمبو بتعم بقى إت حتى تردوسا تلك تردوس نا قيدا كم زقو حي تفلس بحتى زحاز نسب مزمور داويد حمسان حدا نبي تسالساي بحري كويتا نحن نعنا كنقلص الله ذليا بحري دما انت يوهان بصعان يوم ብዙ ጊዜ ገዛ ጎይታ የዋህ ዝኾነ ሰብ በቃ ሓሻይ እዩ ዝመስል ግን ሓሻይ ኮነና እዩ ሓቂ የዋህ ዝኾነ ሰብ ኩሉ ነገሩ አውሎ እንታይ ይብሉ ከም ሞተር ሳይክል ራእይዎ ይብሉ موتر سايكل ات موترو كله بطعم يحيالي بطعم جن بحنتي كلاتش دبال بحنتي ايد زي ابزز له موتر يحزو ماله بك فريسيون تبال بتقالن بفريسيون اذا كله حيل من اشتي يتتحز ماله كم زيوك لوه أوشتي خيل خلو نت بدل تجبرنا ت جيجا تجبرنا ت عمل تجبرنا مقداف مالتي وك مقداف اندافلتنا مقداف نمنتاي نقوي تاخذ نبل فرس بتعامي حياليو كن جني تجنحو تكستايلو تريند مستجبره حدا لقوام اذا كله هاي بحدا لقوام تتحد اذا كله حيل يخلو كويتا دما كم تيوز لنا مالتي بك حيل يخلنا كله نجران ناتا مزراب كنخل كلنا بهوتنا شجرات كبصحنا خلو ويتا كله نجر كم معراري ويتا كله نجر كريلي أنا إسات بإسات اندحر مليسي صبو أيكون كرياي ويكريوي زبل attitude اندر تجري نعي من النجر لوح مخوان مالت أزيوك مقدام
أبراهام نلوط مبتو خلو السو ناي بركة قال كده أنت قبل خلو نلوط تلخاي مرت إلو أمري زوار تلخاي بزيد دلخا أنا بزيد خير بزيد دلخا لو واحد ما نسوي ويتا دم ما يريء نقص داويد نقص كل ما مخانو نسأول كن دقي زي رقيبه قتلوا يخل نيرو وقتلوا يخل جن ناي قويتا نقر يبالس حيلي خلو كله نقر عبيدو كله نقر كله مقدا يبقى نقر مقدا نقويتانا مقدا لو واحد يزبع بزي دخمت أيكونم زابير تبارخي عبي ناي لو وهنت زرعينا دمو يسوس كريستوس فيليبيتوس كلتا حموشتن دحرينا يو انتاي بلنا كلت فيليبيتوس كلتا حموشتن كم زي كأ أتي أب يسوس كريستوس زنبرة حساب أباحاتهم يحلهم نسو بباريو أملاهم قوان انتخونا نتي معر أملاخ مخوانو كم ننزع أي قوزرو انقوات دا سب مخوان ملك باريا بموساد بفقادو نبعلو دخا كبره نبعلو وارده كساموت كساب مسقل تسقيلو ممواتن تعززن كابزين العالي لواح يلا كله نجا كجبرو خلنا كجوساقلو خلو زي جبرو خلو كله نجا بحسود كمس كلهن كله نجر حيلي خلوه جن ناي قويتا نجر ناي عب نجر يبلط مقداف على من تايا تمهرنا تقاراني زبدلخا بدل يا بأقوارج ذدلي كان نجر جبر أبسب تسأل كات سبت تأكيم كعب لعلي بصح سلطان لي هنا كله نكرك زيد بلكم ببيت أحسن درجة كل خوني خير سلزي ناي عالم نجر نابقويتها كينا متسيوك نعنا كوينز نجرنا بك تقمنا نجركو بزين بحرين دحر تجاليسنا تباركت كنا بوين حاجة بزي بحري كنقلص يندلين نتوم دك مزامرتو ناي عالم نجر كحزو ما يدلين بك ناي عالم نجر كحزو ما يدلين تباركت تايو يوه بتوعن يوم نبدري كورس واحد نمدري ورثنا يا دين أي ورثنا يا إنه مدري تم حد هذا لو على ما يعني زح ندعرينا يو كنا زي تصفى هذا ما أنت زي كقلبته تقلبيته نحنا نجزل له زي ما تصير مسيح يسوع كوينا هاليلويا زي مدرك حتصير ريهم اسي زمهروم زلو ام مدراوي نجر كاي وكلو كويوم ناي سماي نجر كريو اي بحكي لو واحد كوينا كنحلفو دس ايبلن اي بحكي بونت ويتا بوزح تسفافات هيبونا بطعم بوزح تسفافات هيبونا حدا تنبم كلكم اب لوقاس اسران كلته زلو لوقاس اسران كلته قطري
እስራን ተሻዓተን 30 እንድሕርኢናዮ እንታይ ይብለና ኣብታ መንግስተይ ኣብታ ማዕደይ ምእንቲ ክትበልዑን ክትሰትዩን ኣብ ዙፋናትም ተቐሚጥኩም ድማ ን12 ነገር እስራኤል ክትፈርዱ ከምቲ ኣቦይና ኣይ መንግስቲ ዝሃበኒ ንኣኻትኩም ካ ኣነ መንግስቲ እህበኩም ኣለኹ እዚ ዓብይ ተስፋ እዩ ስለዚ ንሕና ኣብ ምድሪ እዚ ሲኢና እዚ ጎዲልና እዚ ክስታይልና እንዳ ተሽቀዳደምና በቃ ኣብ ሰብ ላዕሊ ወፂሕና ኣብ ካለ ነገር ክንበጽሕ ናይ ጎይታ ፍቃድ ኣይኮነ በቃ ለዋኻት ኮይኑ እዩ ዝበለ ለዋኻት ኮይኑ ታራባዓይ ድማ ባህሪ ሎሚ ንሪያ ታይነ መጨረሽታ ባህሪ ንሪያ ጽድቂ ትጠምዩን ዝጸምኡን ብፁዓን እዮም ታይ ማለት እዩ ንጽድቂ ምጥማዕ ምጽማዕ ጽድቂ እንታይ እሱ ዲፋይን ክንገብሮ ለና እና ብምድራዊ ነገር አተሓይዝዎ ከም ምጽማዕን ምጥማዕን ናይ ሰብ ተዓቢ ስምዒት ተዓቢ በቃ ስምዒትና ምጽማዕን ምጥማዕን እዚን ክልተ በጣም ሓያልን በቃ ክንጻወራና ይንክእልና በጣም በቃ ዝጠመን ሰብ ሓደ ነገር ይሓብ ሓሳቡ አበያ ምግቢ ዝረኽቦ ኢሉ በቃ አቡዩ በቃ ሓሳቡ ኩሉ ነገሩ ስለዚ መንፈሳዊ ጽምዓት እና መንፈሳዊ ጥሜት ክነጽሪ ይደሊ ወይታ አገርም እዚ በቃ ንሓደ ነገር ምጽባይ ሃረር ምባል በቃ ልክ ምግቢ ዝሰዓነ ሰብ ወይ ሰብዓነ ሰብ ከይዱ ድሪ ከምኡ ጎይታ ክንኸውን ይደለና በቃ በዚህን ባህሪታት ክንግለጽ ይደሊ በቃ ጽድቂ እንታይ ጽድቂ ምጽማይና ጽድቂ እንታይ ኣብ ካላይ ቆሮንጦስ 5 ነጊሩና በደንብ ይገሩ 5 እስራን ሓደን እንድሕርኢናያ ካላይ ቆሮንጦስ 5 ቁጽሪ 11 እንድሕርኢና ንሕና ይብል በክርስቶስ ተኸፋልቲ ጽድቂ እግዚአብሔር ምእንቲ ክንከውን ነቲ ኃጢአት ዘይብሉ ንዑ ከም ኃጢአት ገበሮ ታይ ማለት እዩ ጽድቅና ኢየሱስ እዩ ጽድቅና ኢየሱስ እዩ ጽድቅና ወዲኡዎ ኮዩ ንዓና ተኸተሉን ንዓና ናተይ ጽድቅ ውሰዱት ጽድቅና ኢየሱስ እዩ ስለዚ ንጽድቂ ምጥማይን ምጥማይን እንታይ ማለት እዩ ንኢየሱስ ምጥማይና ምጥማይን ማለት ንኢየሱስ ሓረር ምባል በቃ ስለዚህ ጽድቂ ተጠቅላላት በመን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ በቃ ስለዚህ በዚ ባህሪታት ክንግለጽ ይደሊ በቃ እንታይ ይብለና ብፁዕ እዩ ክብለና ካለ እቲ ሰብ ከምዚ ዝገብር ሰብ ተሓጎሰ ሰብ እዩ ሓጎስ ዘለዎ ሰብ እዩ በረኸት ዘለዎ ሰብ እዩ ጎይታ ዝቕበሎ ባህሪ ዘለዎ ሰብ እዩ ይዝብለና በቃ መዝሙር 42 ክሪኦ ከለና 42 መዝሙር 42 ካብ ሓደን ተጀመርናዮ እንታይ ይብል ዋልያ ናብ ዓይኒ ማያት ከም ዝናፈቅ ጎይታ ከምኡ ነፍሰይ ናባኻ ትናፈቃና
ንጉስ ዳዊት እኮ ዝምር ዘለኩ አይገርምኩም? ዋልያ ናብ ዓይን ማያት ከም ዝናፍቕ ጠምዐት እንስሳ ፀሚያ ካለን በቃ ማርቼዲስ ክበኪዶ አረ ያኔ ማይ ጥራይ ደልየት ለካ ወይ እንትን ከቀርበልኪ ኖ ማይ በዚህን ስሜታት ዳለሰብ እቲ ዝደልዮ ነገር ሓደ ነገር ጥራይ ይወቅ ዋልያ ናብ ዓይነ ማይ ከም ትናፍቕ ጎይታ ከምኡ ነፍሰይ ናባኻ ትናፍቕ ናይ ባኻ ከምዚ ንግለጽ ሰባት ጎይታ ደስ ዝብሎ ይወቅ ዝቀበሎ ይወቅ ነፍስና ኢየሱስ ክትጥመ ኣለዋ በቃ ናይ በሐቂ ልክ ናይ ምድራዊ ምጽማዕ እቲ ሰውነትና ከመይ ከም ዝገብሩ ኣለኹም ሓደ ሰባት ንሽተይ ጥምየት ዘይታ ኣነ ከምወይ ቶሎ እንድሕር ጠሚዮኒ ወዲያውኑ በቃ በልየ ክስታይ ዝብል በቃ ንጽድቂ ምጽማይ ድማ ከመይ ከም ዝኾነ ይርዳእኩም ኣሕዋተይ ናይ በሐቂ ከምታ ስሜት ናይ ነፍስና ዘለና ንኢየሱስ ከሙ ክንጸምኦን ክንጠምዮን ኸለና ጎይታ ብዙ ይሕጎስ እዩ ጎይታ ደስ ዘብሎ እዩ እንደገና ደግሞ ከምዚ ዝገብሩ ሰባት ደግሞ ውሽጦም ሕጉስ እዩ ይብለና በቃ ብፁዕ ማለት ብዙሕ ነገር ዝሓዘለ እዩ ሕጉስ እዩ በረኸት ዘለዎ ሰብ እንደገና ደግሞ አምላክ ዝቀበሎ ባህሪያታት እዩ እዚን ባህሪታት እንደጽረና ተመጻና እቲ ተግባራትና ክጸርዩ ንምንታይ ኢየሱስ ውሽጢ እዩ ክስታይ ዝብል አታክ ዝገብር ውሽጢ በቃ ናይ ውሽጢ ባህሪታትና እንድሕር ቀይርና ጽቡቕ ነገራት በተግባር ምግላጽ ኢዚ እዩ ዝኾነና ማለት ስለዚ እዚ ናይ ውሽጢ ስሜት ገይሩ ዘምህረና ዘሎ እዚ ጽድቅ እዚ ምጽማይ ክንደልዮን ሃረር ክንብሎን እዩ ዝደሊ ማለት ነው ጌታ ስለዚ ኢየሱስ ደቀ መዝሙር ከምህር ዝደለየ በቃ ወክ ምግባሮም ምስኡ ጉዞኦም ምስኡ ሁሉ ነገር ምስኡ ንላዓለ ነገር ንኡ ክጽምኡን ክጠምዩን ንኡ ክደልዩ ንኡ ሃረር ክብሉን እዩ ዘምህሮም ማለት እዩ ዓለም እንታይ ተምህር ብዙሕ ነገር ከብድና ሳቲስፋይ ክንገብር ንኽእል ብዙሕ ነገር አሎ በቃ ብዙሕ ነገር ክንመልእ ንኽእል ዓለም ብዙሕ ነገር ያትህበና እና ምጥቃስም አያለና በቲኤን ነገር እንድሕር መልኢና ከብድና መልዩ ካለ አይንደሊና ትረዲኩም ሓደ ጽግብ ዝበለ ሰብ አምጪና ስቴካሪው ትብሉ በቃ አሪፍ በቃ አስመራ ሓደ ጊዜ ኸይና በቃ ብጣልያንኛ እንታይ ተኻት ደሊ ፓስታ አልፎርኖ ዲዩ ሮሚዮ ዲዩ ኳትሮ ኦቶ ዲዩ ምናምን አረ አነ ጣልያንኛ አይፈልጥኝ ትግርኛ ነገረን ይለ እና ዝጸገበ ሰብ እዚ ሁሉ አቀሚት ካሉ አይጸግበ በቃ ጸገበ ሰብ ምንም ስለዚህ ጎይታ ብምንታይና ጸጊብና ዘለና ይሉ በቃ ያተና ይበቃ ብናተይ ጽድቂ ዲኹም ጸጊብኩም ዘለኹም ወይስ በቃ ኩል ሻ በቃ ክንጽማን ክንጥመን ዝደሊ ብኡ በኢየሱስ ማለት ስለዚህ ዓለም ብዙሕ ዓይነት መምልኢ ያለዋ ማለት ብዙሕ ዓይነት ስለዚህ ነቱ ተዳለው ነገር ክስታይ ማለት እዩ ማለት ስለዚህ
እንታይ ዓይነት በረኸት ንቕበል ጎይታ ንጽድቂ ዝጠምዩን ዝጸምኡን ብፁዓን እዮም ክጸግቡ እዮም ተስፋ እንታይ ክጸግቡ እዮም ንጽድቂ እንድሕር ሃረር ንብል ክተኾይና ጽድቂ ማለት ኢየሱስ ክርስቶስ ንኡ ንደሊ ተኾይና ንኡ ንስዕብ ተኾይና ንኡ ናቱ ነገር ንእዘዝ ተኾይና ናቱ ትምህርቲ ናብ ነብስና ጌርና ንዋሃዳ ተኾይኑ ይመልአና እዩ ማለት ይመልአና እዚ ተስፋ እዩ በቃ እግዚአብሔር ተባረከ ይሁን መነጽሬ ጠፊኡ ኒኮዩ ብዙ ርቀት ትሪኡ ዘለኹም ሞ ጣዕሚ ፍሩይ ጌሬ ፕሪንት ጌሬ እዚ ኩሉ ክሰብከና ዲዩ ከይትብሉ አምወዳተይ በጽሕለኹ እግዚአብሔር የተባረከ ስለዚህ ጎይታ ይመልእ እዩ እና ንጽድቂ ጽቡ ሰባት እንታይ ማለት እዩ ንጽድቂ ክንጽብ ከለና ምስ ጎይታ ፍቃድ እንዳተሰማዓና እንኸይድ ማለት እዩ ካብኡን ኣብ ህይወትና ምእዛዝ ይመጽእ ንጥሕስ ማለት ስለዚህ ጎይታ ንባዓልና ክንምርምር ይደሊ በቃ ስለዚህ እዚን ባህራታት ጎይታ ንምንታይ ኣምሂሩና በቃ ሞ ካብ ዓለም ከመይ ንልለ እዚን ባህሪታት እንዳጽረና ክንመልጽ ሰባት ዋው እስቲዮም እቲ ለዋህ ከምዚ እኮ ገይሩለይ ዓለማውያን እንኳን ክምስክሩኩም ጅምሩ እቲ ከምኡ እኮ ከም ገዲፉለይ ዲስፕሌይ እንታይ ከም ዝኾነ ንፈልጥ ኣይኮነን ሾፒንግ ክንከይድ ከለና መጀመርያ ኣብታ ማዓጾ እንታዮም ዝገብሩ እታ አሪፍ ክንገዘሎም ዝደልዩ ነገር ከም ዲስፕሌይ ገይሩ ኣብ መስኮት ገለመን ያቀርብዎ ኣይኮነን ክዳንዲዩ ወይ ዝኾነ ነገር በቃ ልክ እቱ ክንብለን ከለና ዲስፕሌይ ንሪያ ኦ ማን ያ ጽብቕቲ ጎይታ ድማ እዚን ባህሪታትና ከም ዲስፕሌይ ንዓለም ክነርኢ ዝደልየና በቃ በዚያን ክንግለጥ በዚያን ህይወትና ጎይታ ዘምሃር መንግስተ ሰማያት እንታይ አይነት ከም ዝኾነት ኣብኣ ዝነብሩ ሰባት ደግሞ እንታይ አይነት ዜጋታት ኮይኖም ከም ዝነብሩ እዚን ባህሪታት እዩ ዝገልጸልና ዘሎ እግዚአብሔር ይባረክ እቲ ካብ ኣቦ ዝጠፍአ ሰብ ዝክሮ ምስጠመየ ኣብ እንታይ ኸይዱ ኣብ ዓሳማ ምግቢ ኸይዱ ምስጠመየ ረሃብ ግን ምስኣቶ ኣብቲ ስትሮንግ ፊሊንግ ናይ ምጥጥሜት እንታዩ ኣብ ኣቦ ኸይዱ ዝገብ እዚ ስትሮንግ ፊሊንግ እዩ በቃ እዚ ናይ ምጥማይና ምጽማዕ is the strongest feeling እዩ በቃ ገይሩ ከረየና መክሩ እዚ ናይ ጽድቅ በጣም በቃ ስትሮንግ ዝኾነ ፊሊንግ ክህልወና ኣለዎ ስለዚህ ኣሕዋት ኣፕታይትና እንታይ እዩ ኣፕታይትና ዝበሰለ ሰብ ኣፕታዩ ጀሱስ እዩ በቃ ናይ ጽድቂ ነገር በቃ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣፕታይቱ ወግሕን ጸበህን ናይ ኢየሱስ ጥራዩ ዝራዩ በቃ ብስለት ዘይብሉ ሰብ ደግሞ በቃ እቲ ሊስቱ ብዙሕ እዩ ስለዚህ ጎይታ ዝብለና ዘሎ በዚህን ባህሪታት ክንግለጽ ይደል በዚህን ባህሪታት ክትግለጹለኩም በቃ ንኣይ ሰዓብቲ ዝኾነ ሰብ እዚህን ባህሪታት እንዳጽረ ክመጽእ ስለዚህ ንሕና ዲስፕሌይ ኢና ኢና እተን ባህሪታትና ክነርኢ ምኽኣል ኣለና ጎይታ ድማ ከምኡ ክንከውን እዩ ዝደሊ እንዳዓበና ንምንታይ እቲየን ባህሪታትና ነጽርየን ምስ ጀመርና እቲ ተግባራትና እንዳተቀየረ ስለዚህ
ጎይታ ድማ ጸጋ ዝህብ አምላኽ እዩ በኩሉ ነገር በዚህን ባህሪታትና ክንግለጽ ጎይታ ጸጋኡ ዝህብ አምላኽ እዩ ጎይታ እኮ ጸጋኡ ሂቡ እኮ እዩ ካባና ዝደሊ ናይ በሐቂ ኃይሊ ሂቡናዩ ካባና ዝደሊ ስለዚ ጎይታ ክሕግዘና እዩ እዚን ባህሪታትና ክነጽር እግዚአብሔር ተባረከ ይሁን በሁሉ ነገር ጎይታ ይረዳናል እዚህን ባህሪታትን ስጋብ ቁጽሪ 11 ይኸይድሞ 11 እና 12 እሰን ከምበባ ጣዕሚ እንታይ ይብል 11 ማቴዎስ 5:11 ምንታይ እንተ ጸረፍኩም እንተ አሳጎኩምሁን ኩሉ ክፉኡን በሐሶት እንተ ዛረብኩም ብፁዓን ይኹም በዚህን ባህሪታት ክንግለጽ ክንጅምር ከለና ሰይጣን አይፈቱን ስደት ከምጻልናዩ ጎረቤት ክኹነናናዩ ቤተሰብ ክኹነና ብዙሕ ነገር ዝመጸልና ስለዚህ እዚአን ናይ ጎይታ ኢየሱስ ትምህርቲ በዚህን ባህሪ እንዳተገለጽና ክመጽአለና ስደት ክመጽ ግን ተስደትን እንኳን ብኡ ዝኸይድ ሰብ ብፁዕ እዩ ይሉ እግዚአብሔር ተባረከ ስለዚህ አምላኽ ይባረኩም በሁሉ ነገር ጸጋ ያብዛሐልኩም ናዓይም ጸጋ ያብዛሐለይ በዚህን ባህሪ ክንግለጽ ናይ በሐቂ ቤተክርስቲያንም ተምህር እዚዩ በዚህን ባህሪታት ክትግለጹ ሰባት በዚህን ባህሪታት ክፈልጡኹም በቃ እቲ ወይ ክብሉ በቃ ዋው ክብሉ ልዩ መለለይና እሱ አምላኽ ይባርክ እንጸልይ አቦን ባረከካ ለና ንመስገነካ ለና በሁሉ ነገር ተባረክ አምሄርካና ቃሉ ገዝልጽካና አቦ በሁሉ ነገር ትረዳናለህ ጸጋ ተብዛህናለህ ነዚህን ባህሪታ ክነጽርየን አቦ እስኻ ዘይ ፈተሃዩ ባህሪታት እንደህርከለና በጌታ በኢየሱስ ክርስቶስ በዚያ ሰዓት ካባና ተገፈፈ ይሆናል ናኻ ዘይኽብር ባህሪ በኢየሱስ ክርስቶስ ስም ካባና ክንቅንጠጥ በዚህን ትምህርቲ በዚህን ደምሃርካና እዚህን ትምህርቲ ድማ ኣብ ሓደ እንዳዕበያ ዝኸይድ እግዚአብሔር ተባረክ ይሁን ነዚህ ትምህርቲ ስለቅረብካን ስለምሃርካን መንፈሳዊ ድኻ ምዃን አሜሪካ መንፈሳዊ ለውህናት አሜሪካ ንኣኻ ክንጽማዕ አሜሪካ አበ በሁሉ ነገር እዚህን ባህሪታት አባና ክግለጽ ክትረዳና ንለመናካለና ንጽልለና አቦ በሁሉ ነገር ትረዳና አለኻ ባረከካና ሽምካ ከፍ ነብሎና በኢየሱስ ስም አሜን